السلام علیکم۔ ملک شہزاد صاحب، وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے پیارے بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ السلام علیکم۔ ندیم بھائی، کیا حال ہے لالا؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ندیم بھائی، ندیم بھائی کمال، مہربانی، بہت بہت شکریہ۔ شہزاد خواجہ صاحب ساݙے نال۔ السلام علیکم خالد بھائی، کیسے ہیں آپ؟ خواجہ صاحب، الحمدللہ، اللہ پاک دا احسان، تساں سݨاؤ، طبیعت سے ٹھیک ہے، سب خیریت ہے سئیں؟ ندیم بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ شہزاد بھائی، ہائے۔ شہزاد بھائی، ہائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک شہزاد، کیا حال ہیں آپ کے؟ جی الحمدللہ بھائی جان، اللہ پاک دا احسان، تہاݙی دعا چاہیدی سئیں، شکر الحمدللہ، ماشاءاللہ سئیں، رب دا احسان ہے۔ کمال مہربانی تساں ساریں دی کہ تساں ساݙی لائیو جوائن کیتے، کمال مہربانی۔ لائک ڈن کریسو، لازماً لائک ڈن کریسو، لائک ڈن، لائک ڈن۔ تے کمنٹس ہی نال کریندے آسو تاکہ ساکوں پتہ چلے کیڑھے کیڑھے بھیݨیں بھرا ساݙے نال ہن سئیں۔ کمال محبتاں ہوسن، کمال مہربانی، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ ندیم بھائی سݨاؤ حال، طبیعت سے ٹھیک ہے؟ شہزاد بھائی تساں سݨاؤ حال، طبیعت سے ٹھیک ہے؟ خواجہ صاحب تساں ٹھیک وے؟ ٻیا کون کون ساݙے نال ہن سئیں، لازماً کمنٹس کریسن، کمنٹس لازماً کریسو تاکہ ساکوں پتہ چلے بھئی کون کون ساݙے نال ہن سئیں۔ بس ذرا اڄ سر لیٹ تھی ڳئے ہیں تھوڑا جیہاں، ایں وجہ کنے۔ اچھا جی، ندیم بھائی آہدے پن، مجاہد بھائی کا فون آیا تھا، بھائی میلاد شریف ہے، آپ آ جانا، ابھی میلاد شروع ہوا ہے، میں نہیں گیا بھائی۔ اچھا، تے کتھاں ہے میلاد؟ میلاد ہے کتھاں ندیم بھائی؟ مجاہد دے کولے یا کہیں ٻئی جگہ ہے؟ مجاہد بھائی کول میلاد ہے یا کہیں ٻئی جگہ ہے، کہیں دوست کول ہے؟ کمنٹس لازماً کریسو، کمنٹس، کمنٹس، کمنٹس۔ کمال مہربانی، بہت بہت شکریہ۔ بس ذرا تھوڑا لیٹ تھی ڳئے اڄ، کیونکہ میں ذرا ہک شادی ہے، شادی تے چلا ڳیا ہم، ایں وجہ کنے میں تقریباً ایویں ادھا پوݨا گھنٹہ تھی ڳئے میں آیا واپسی۔ تے ایں وجہ کنے لیٹ، اڄ نہ اساں ولاگ اپݨا اپلوڈ کر سڳے ہیں۔ تے بس لائیو ہی جوائن تقریباً ہی ٹائم، تقریباً ٹائم تھیندا پئے سئیں 9:45، اوئے ہوئے ہوئے، 9:45 the time تھی ڳئے۔ ایں وجہ کنے سئیں ذرا لیٹ تھی ڳیا، نہ اپݨا ولاگ اساں فائنل کر سڳے ہیں اڄ۔ تے تھوڑی مصروفیت دی وجہ کنے۔ ول جتھاں میں جیڑھی جگہ تے ہم، اتھاں نیٹ ورک the اتنا مسئلہ ہئی نا کہ بس نہ پچھو حال۔ واٹس ایپ ہی کم نہ کریندا پیا ہے اتھاں۔ کمنٹس لازماً کریسو، کمنٹس، کمنٹس، کمنٹس لازماً کمنٹس کریسو سئیں، کمنٹس وغیرہ، تاکہ ساکوں پتہ چلے بھئی کون کون ساݙے نال ہن سئیں۔ کمال مہربانی ہوسی سئیں سوہݨا۔ ندیم بھائی، کیا آہدے پیا وے؟ کیندا میلاد ہے؟ کتھاں ویندے پیا وے سئیں سوہݨا؟ ول ݙسایا نہیں ویسی ندیم بھائی۔ ندیم بھائی، کمنٹس کریسو یار، کمنٹس لازماً کریسو۔ شہزاد بھائی، تساں سݨاؤ، طبیعت سے ٹھیک ہے شہزاد بھائی؟ ملک شہزاد، خواجہ صاحب دا ہی میسج ہک ہے، کمنٹس ہک ہے، تے ول خواجہ صاحب ہی خاموش تھی ڳئے۔ سی سی ٹی وی نہ بݨو یار، کمنٹس لازماً کرو، کمنٹس دی بالکل رکݨا نہیں چاہیدا کمنٹس، تاکہ ساکوں پتہ چلے نا یار ساݙے کیڑھے دوست ساݙے نال نال ہن۔ اچھا، مجاہد بھائی دے گھر ہے میلاد۔ اچھا، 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 اچھا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اچھا سر، ول میکوں پتہ کائنی، میکوں پتہ کائنی سئیں کہ اوندے گھر میلاد ہے یا کائنی۔ ول تاں سرکار تہاکوں ونڄݨا چاہیدا نا، تہاݙے دوست نے تہاکوں کال کر کے خود آکھے، ول تاں تہاکوں ونڄݨا چاہیدا ہے۔ مجاہد بھائی نے خود تہاکوں کال کیتی ہے۔ مجاہد بھائی نے تہاکوں خود لالا جی کال کیتا، تہاکوں ونڄݨا چاہیدا ہے یار۔ مجھے کو کال آئی ہوئی ہے، یہ پہلے یہ چار کلمات چاہیں گے۔ اچھا، کیا کلمات مثلاً بھئی؟ پہلے یہ چار کلمات چاہیں گے ندیم بھائی۔ ندیم بھرا، ندیم بھرا کیا لکھے یار؟ پہلے یہ چار کلمات چاہیں گے۔ اچھا، نہیں بھائی۔ اچھا۔ ٹھیک، ٹھیک، نہیں بھائی۔ ارشد بھائی، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ارشد بھائی، کیا حال ہے؟ الحمدللہ ارشد بھائی، اللہ پاک دے احسان۔ تساں سݨاؤ، طبیعت سے ٹھیک ہے؟ سب خیریت ہے سئیں؟ جیندا کھوکھر، جیندا کھوکھر۔ سئیں، پہلے تہاݙا کمنٹس آیا پیا سئیں، جیندا کھوکھر، اجازت ہے ول۔ سئیں، تہاکوں تاں پہلے اساں انفارم کر ݙتے میݙی جند۔ سلام جند، وعلیکم السلام جند، تیݙے بغیر تاں سنڄ ہے وا میاں۔ تیݙے بغیر تاں اونویں سنڄ تے۔ جیندا کھوکھر، کیا حال ہے؟ ݙاݙا اکبر۔ کیا حال ہے ݙاݙا اکبر؟ الحمدللہ۔ ݙاݙا اکبر کتھے ہے سئیں؟ ݙاݙا اکبر ہے ہی کینا سئیں سوہݨا۔ ݙاݙا اکبر کوں تاں لنک سینڈ کرو چا سوہݨا۔ میں نوکر، مہربانی، مہربانی، مہربانی سئیں سوہݨا شکیل بھرا۔ کمال مہربانی۔ اچھا لنگاہ بھائی، ارشد بھائی آہدے پن کہ میں بھی ٹھیک ہوں، آپ کیسے ہیں؟ جی الحمدللہ، اللہ پاک دے احسان، اللہ پاک دے احسان، تہاݙی دعا، دعا، شکر الحمدللہ، ٹھیک بھیا، الحمدللہ۔ اللہ پاک دا کرم، تہاݙی دعا چاہیدے سئیں، رب دا احسان، ماشاءاللہ، وسدے رہو، ہسدے رہو تے ایویں محبتاں ونڈیندے رہو سئیں۔ ٻئے ساݙے نال ہن سئیں عنایا خان ولاگز، ساݙی پیاری سسٹر، ساݙی پیاری بہن، السلام علیکم بھائی، کیسے ہیں آپ؟ جی باجی، الحمدللہ، اللہ پاک دا احسان، پیاری سسٹر، شکر الحمدللہ۔ تہاݙی دعا چاہیدی ہے باجی، رب دا احسان، لائک ڈن کریسو لازماً، کمال مہربانی ہوسی تہاݙی باجی۔ شکیل بھائی آہدے پن، ݙاݙا اکبر بزی ہیں آج کل، ماشاءاللہ۔ شکیل بھائی آہدے پن، ہا ہا ہا۔ تے ندیم بھائی آہدے پن، کال آیا میرے باس، میں نہیں جا رہا ہوں۔ اچھا، ایندا مطلب ہے کہن میں ناراضگیاں لڳدے۔ بسم اللہ، ساݙے نال ہن سئیں شامی ملک، ساݙے چینل دے شہزادے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شامی بھائی کمال مہربانی سئیں، اتنا ٹائم کڈھے وے، سلوٹ مرینے سئیں تہاکوں۔ شامی بھائی کمال مہربانی، شہر سلطان دے شہزادے، اݙو چینل دے شہزادے، ماشاءاللہ۔ کیا حال ہے شامی بھائی؟ طبیعت سے ٹھیک ہے لالا؟ خوش ہے، مزاج ٹھیک ہے، سب خیریت ہے؟ مزے مزے سئیں۔ کمال مہربانی شامی بھائی، اتنا خصوصی ٹائم کڈھے وے سئیں، کمال مہربانی، محبتاں سئیں محبتاں، مہربانی، مہربانی، مہربانی سئیں، کمال مہربانی، بہت بہت شکریہ سئیں۔ ول ٹائم نیوے بݨایا سئیں، لازماً ݙسیسو، ٹائم نیوے بݨایا آوݨ دا یا ساکوں، اساں اتھاں آؤں سوہݨا، ݙسیسو لازماً۔ شکیل بھائی آہدے پن، بھٹی صاحب، تساں آخری ہیوے۔ اچھا سئیں، تابعدار۔ عنایا خان ولاگز، پیاری سسٹر آہدے پن، لائک ڈن بھائی، کمال مہربانی پیاری سسٹر، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ پیاری سسٹر۔ ندیم بھائی آہدے پن، ہاں جی۔ اچھا، سلمان بھائی آہدے پن کہ، سلمان بھائی، ٻئے ساݙے نال سئیں سلمان بھائی، کیا حال ہیں بھائی جان؟ جی الحمدللہ سلمان بھائی، اللہ پاک دا احسان، تہاݙی دعا، شکر الحمدللہ، ماشاءاللہ، رب دا احسان، رب دا احسان، رب دا احسان، اللہ پاک دا کرم۔ لائک ڈن کریسو لازماً سلمان بھائی، کمال مہربانی تہاݙی، تساں ساݙی لائیو جوائن کیتے وے۔ اچھا، شکیل بھائی آہدے پن، ہونڈا سیوک لینے چلیں پھر توڑ پھوڑ بندے دیکھتے ہیں وݙے۔ اچھا جی، ہونڈا سیوک گھندے پئے وے، ماشاءاللہ، ماشاءاللہ سئیں، ہونڈا سیوک کیا، میں آہداں اوندے کنے ودھ کے گھنو سئیں، اتے آلی گݙی، ماشاءاللہ۔ شکیل بھرا گھن سڳدیں لالا، جیندا کھوکھر۔ لنگاہ منڈا۔ ارشد بھائی آہدے پن، بھائی آپ کا کام ہو گیا، بھائی آپ کا کام ہو گیا، کیدا کام بھائی جان؟ اچھا جی، ندیم بھائی آہدے پن، استغفر اللہ۔ اچھا۔ تے شامی بھائی آہدے پن، لگے رہو بھرا، اللہ پاک آپ کو آلویز خوش رکھے۔ کمال مہربانی، کمال مہربانی شامی بھائی، ایہا تہاݙی دعا ہی کافی ہے سئیں، کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی۔ اللہ پاک تہاکوں خوش رکھے سئیں، اللہ پاک تہاݙی زندگی سلامت رکھے اور اللہ پاک تہاکوں خوشیاں عطا فرمائے، ماشاءاللہ۔ تے شکیل بھائی، شکیل بھائی، اے ساݙے شامی بھائی ہن سئیں، انہاں کوں مبارکباد تاں ݙیو چا، ماشاءاللہ نویں نویں شادی تھئی ہے سئیں۔ جیڑھے جیڑھے کنوارے ٻیٹھے نا، سارے شامی بھائی کوں تاں مہربانی کرو، مبارکباد ݙیو چا یار۔ اچھا جی۔ ہاں، ݙٹھے نا۔ اچھا، شکیل بھائی آہدے پن شامی ملک تاں چائنا اچ کچھو کمے کھمدا ودے۔ کائنا، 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 او کائنا، کائنا بھائی جان، کھمدا نہیں ودا، او کھویندا ودے۔ شامی بھائی تاں او دعوت کیتی ہے نا انہاں نے دوستاں نے، بہرحال شامی بھائی رک ڳئے، شامی بھائی کائنا کھادا ہئی، اے کوئی ڳالھ ہے۔ اچھا۔ تے ارشد بھائی آہدے پن کمال محبتاں سئیں، بہت خوب سئیں، کمال مہربانی، تہاݙی کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی۔ شکیل بھائی آہدے پن جند ڈیلاگ ہے سمجھا نہیں ہے۔ اچھا، اچھا، سئیں، ہاں جی، ہاں، حاضر، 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 اول حاضر سئیں۔ تے سلمان بھائی آہدے پن میں نے یوٹیوب چینل کا نام چینج کیا ہے، ولاگ سٹارٹ کرنے ہیں۔ اچھا جی، حاضر، حاضر، ول تاں ٹھیک ہے، ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، تابعدار، تابعدار سئیں۔ سلمان بھائی، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ عنایہ خان ولاگز آہدے پن، اللہ پاک آپ کو کامیابی عطا فرمائے، کامیاب کرے، کامیابی عطا کرے لائف کے ہر قدم پہ۔ آمین، آمین، ثم آمین۔ پیاری سسٹر، بہت بہت شکریہ میری پیاری سسٹر۔ تساں بھیݨیں دی دعا چاہیدی، اللہ پاک اساں ساریں کوں کامیابی عطا فرمائے، ماشاءاللہ۔ اللہ پاک تہاکوں خوشیاں عطا فرمائے، ماشاءاللہ۔ چینل، اچھا جی، عنایہ خان ولاگز آہدے پن، شامی بھائی، شامی بھائی، کنگریچولیشن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی مہربانی پیاری سسٹر، تساں ساݙے آکھے دے اتے نا، تساں شامی بھائی کوں مبارکباد ݙتے، کمال مہربانی۔ شامی بھائی ساݙے پیارے بھائی ہن تے ہن پاکستانی تے ٻئی ڳالھ ہے، راہندے ہیں ٹائم چائنا دے وچ ہن، ہݨ آئن تے تقریباً ہک مہینہ پہلے انہاں دی شادی تھئی ہے۔ تے ماشاءاللہ اساں وی مبارکباد پیش کرینے ہیں، انہاں کوں مبارکباد ݙینے ہیں۔ ماشاءاللہ اللہ پاک انہاں کوں خوشیاں عطا فرماوے۔ ماشاءاللہ بہت ہی پیارے اتھاں انہاں the channel ہے، یوٹیوب چینل وی ہے، اوندے کنے بعد فیس بک پیج وی ہے۔ اتنا ولاگ پیارے ہوندے نے انہاں دے، خاص کر چائنیز دے نال، یقین کریو کہ دل کریندے کہ بار بار بندہ شامی بھائی دے ولاگز ݙٹھے رکھے، ماشاءاللہ۔ تساں اگر سرچ کریسو نا شامی بھائی، شامی ملک لکھسو، شامی ملک، تاں تہاکوں بڑے پیارے پیارے ولاگز ݙیکھݨ کوں ملسن۔ اور بڑی سپورٹ ہی بھائی ہن، بڑے کرینن، بڑی سپورٹ کرینن، ماشاءاللہ۔ اوندے کنے بعد سئیں شکیل بھائی آہدے پن، ہا ہا ہا، چلو ول ٹھیک ہے۔ جی ہا سئیں، ایویں ایویں ڳالھ ہے سئیں۔ شکیل بھائی آہدے پن، آمین، آمین، ثم آمین۔ ٻیا ساݙے نال سئیں صاحب healthy foods and vlogs, like done کے ساتھ، کمال مہربانی پیاری سسٹر، بہت بہت شکریہ پیاری سسٹر، بہت بہت شکریہ۔ تساں ساݙی لائیو جوائن کیتے، کمال مہربانی، بہت بہت شکریہ۔ کمال مہربانی، بہت بہت شکریہ۔ اچھا۔ اچھا، اچھا، ارشد بھائی آہدے پن، بھائی آپ کا کام ہوا ہو گیا آج راول والا میں؟ نہیں بھائی جان، میرا کام، میں ڳیا ہم شادی دے اتے نا، تے راول والا کنے اڳاں جیڑھی ہے نا موٹر وے، موٹر وے دے نزدیک ہے، اتھاں ڈھورے والا، اتھاں شادی ہے بھائی جان۔ تے شادی تے ڳیا ہم بھائی جان، بس نہ پچھو حال، میں گویں کوٹھی کنے ڳیا، تے ولا واپسی ولیاں پل کھارے کنے۔ گویں کوٹھی والا تاں رستہ بالکل خراب ہئی، ایݙو والا رستہ میں، ایݙو تہاکوں پتہ ہے ناصر موڑ کنے ٹوٹل روڈ پھٹا پئے۔ ول میں ڳیا لالا گویں کوٹھی کنے، اوندے کنے بعد ول واپسی ولیاں سی پل کھارے کنے۔ بہرحال نہ پچھو حال، اے تقریباً گھنٹہ پہلے پہنچے لالا۔ تہاکوں پتہ ہے بائیک دے اتے اتنا سفر، تہاکوں پتہ ہے کیویں بڑی پریشانی تھیندی ہے۔ تے راول والا کنے اڳاں جیڑھا علاقہ نا ڈھورے والا، اتھاں ڳیا سے بھائی جان۔ اچھا، شکیل بھائی آہدے پن کہ جند میں چائنا جا رہا ہوں، شاید واپسی پہ میرا شادی ہو جائے گا، ایسے تو نہیں ہو رہا۔ اچھا، ہاں سئیں، ہاں، تساں ہی ٹرائی کرو، تساں ہی ونڄو چائنا دے وچ ونڄو، اوندے کنے بعد واپسی انشاءاللہ دلہن اتھوں گھن کے آسو انشاءاللہ۔ باقی تہاکوں اتھاں دلہن کوئی نہیں ݙیندا، اے تہاکوں ڳالھ اساں ݙیواں۔ ٹھیک ہے نا شکیل بھائی؟ اچھا، اینا خان ولاگز آہدے پن، ماشاءاللہ زبردست پھر تو۔ جی جی باجی، جی جی، واقعی صحیح ڳالھ ہے، واقعی۔ ماشاءاللہ بہت پیارے ولاگز بݨیندن اور انہاں the channel تساں یقین کرو سرچ کر کے ݙیکھو، قسم نال اتنا پیارا مزہ آندے نا حد کنے زیادہ۔ اور انہاں نے تاں اے کم کیتے وے کہ پیارے شامی بھائی نے کہ ماشاءاللہ اتھاں چائنیز کوں وی سرائیکی جانا ٻول۔ او ٻئی ڳالھ تہاکوں ݙساواں کہ سرائیکی ولاگز بݨیندن اتھاں چائنا دے وچ ونڄ کے، حالانکہ بالکل ہی انہاں کوں فر فر آندی ہے انگلش، اوندے کنے بعد چائنیز وی فل ٻول گھندن، بہرحال کہ ٻولیندے ولاگ جیڑھے بݨیندن، او چائنا دے وچ بݨیندن۔ اور چائنیز لڑکیں کوں وی ماشاءاللہ انہاں نے سرائیکی اچ لایا ہوئے، سرائیکی ٻولوایا ہوئے انہاں نے۔ ایسے کمال دے ہیرو ہن سئیں ساݙے پاکستانی، ماشاءاللہ۔ اچھا جی، شکیل بھائی ساݙے نال ہن سئیں۔ تے لالا کی جان شوکت علی، السلام علیکم۔ وعلیکم السلام پیارے بھائی شوکت بھائی، کیا حال ہے لالا؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے، سب خیریت ہے سئیں؟ شکیل بھائی آہدے پن، مجھے کوئی پسند نہیں کرے گا چائنا میں۔ کیوں بھئی، کیا وجہ؟ ماشاءاللہ سوہݨا ٻال ہیں، الحمدللہ، ایسی کوئی ڳالھ کائنی۔ تے ماشاءاللہ کیوں پسند کائنا کریسن یار، کوئی مسئلہ ہی کائنی۔ توں ہک دفعہ ونڄ تاں سہی، یا اتھائیں نہ رہ ونڄیں تاں شادی کر تے۔ اچھا جی، ٻیا ساݙے نال سئیں ٹیکنیکل این این یاسر صاحب، السلام علیکم بھائی، لائک ڈن کے ساتھ، کمال مہربانی۔ ٹیکنیکل این این یاسر صاحب، تساں سݨاؤ، طبیعت سے ٹھیک ہے، سب خیریت ہے؟ سݨاؤ سئیں، ملتان ہیوے یا واپس چلے ڳئے وے سئیں؟ یاسر صاحب، ملتان ہیوے یا واپس ہی چلے ڳئے وے سئیں؟ اچھا، تے ارشد بھائی آہدے پن کہ میں نے آپ کو رستہ صحیح بتایا تھا۔ جی جی بھائی جان، ول نواں رستہ ہی نہ لالا، ول فیملی نال ہی تہاکوں پتہ ہے، بندہ اگر خدا نہ خواستہ موٹر سائیکل دا کوئی رستے مسئلہ بݨ ویندے یا ول کوئی پریشانی تے تہاکوں پتہ ہے بڑی پریشانی تھیندی ہے نا۔ تے ول ہیں وجہ کنے میں آکھے چلو، کیونکہ رستہ او ݙٹھا ہویا نا گویں کوٹھی والا، تے ول ہیں وجہ کنے اساں اݙاہوں ڳئے پئے بھائی جان۔ تہاݙی وی کمال مہربانی سئیں کہ تساں ساکوں رستہ ݙسایا وے سئیں، بڑی مہربانی ارشد بھائی، کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی۔ ٹیکنیکل این این یاسر صاحب آہدے پن، کیسے ہیں بھائی؟ جی الحمدللہ، اللہ پاک دا احسان سر، رب دا احسان، تہاݙی دعا، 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 دعا سر، اللہ پاک دا کرم سر، بالکل ٹھیک ماشاءاللہ، رب دا احسان سئیں۔ اچھا، شکیل بھائی آہدے پن، لڑکیاں بھی ہیں کیا چائنا میں؟ اوئے ظالما، اوئے ظالما، اوئے ظالما، کیوں میکوں یار توں مریندیں وے میاں؟ اگر لڑکیاں ہی ہن کائنی کہ جا چائنا دے وچ، ٻیا اتھاں لڑکیاں کائنی ہوندیاں کیا چائنا دے وچ؟ واہ شکیل ویرا۔ جیندا کھوکھر، جیویں کھوکھر، واہ بابا تیرا قصور نہیں۔ ݙاݙا اکبر تیرے نال ٻیٹھے تھیا، او تیرے کوں ڳالھ کریندا ٻیٹھا ہوسی۔ اوئے ظالما، اے ݙسا میکوں لڑکیاں اتھاں چائنا دے کائنی ہوندیاں کیا؟ ہر جگہ تے لڑکیاں ہوندیاں، اللہ پاکستان وچ ہی ہن، اللہ، چائنا دے وچ ہی ہن۔ اتھاں بھلا کوئی ٹوٹل کیا مرد ہن سارے؟ تیرے واسطے ہک لبھ پوسی، ایسی وی ڳالھ نہیں۔ اچھا جی، شکیل بھائی ساݙے نال، شکیل بھائی کھلدے پن، شکیل بھائی اتھاں وی کھلدے پن سئیں، کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی، بہت بہت شکریہ۔ تے شکیل بھائی آہدے پن، میں نے سوچا ڈی جی کے والا سین تو نہیں۔ اچھا، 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 مطلب اب چلا جاؤں۔ مطلب اب چلا جاؤں۔ جی سئیں تساں چلے ونڄو سئیں، کوئی مسئلہ کائنی سئیں، تابعدار، تابعدار سئیں۔ آکھو تاں شامی بھائی کوں آکھسوں تہاکوں ویزا گھنوا ݙیسوں شامی بھائی کنے، ول تاں ٹھیک ہے۔ اگر آکھو تاں تہاکوں شامی بھائی کنے ویزا گھنوا ݙینے، ٻیا کوئی سئیں۔ گھنوا ݙیو۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ تساں ایں کرو، تساں ایں کرو، جتوئی تساں آ ونڄو، پروگرام بݨینے آپاں، جتوئی تساں ہی آ ونڄو۔ ٹھیک ہے نا، جتوئی کنے اڳاں ایویں سمجھو کہ ہن شہر سلطان جو ہے نا، جتوئی کنے اور ہے نا شہر سلطان، ٹھیک ہے نا، اتھاں اتھاں ڄل کے نا بھائی جان کوں ملدے ہیں، شامی بھائی کوں، ٹھیک ہے نا، ویزے دی ڳالھ کریں نا انشاءاللہ۔ گھر انہاں دا ہے شہر سلطان، اتھاں چل کے بھائی جان کول ویزا تاں گھنوا ݙینے، ٻیا کوئی سئیں، کوئی مسئلہ ہی کائنی۔ ول تاں ٹھیک ہے نا۔ اچھا، ساݙے نال ہن سئیں ٻیا کرن ویلاگز، کرن ویلاگ 7۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام پیاری سسٹر، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ تساں، تہاݙے اتے جرمانہ ہے، تساں کل ساݙی لائیو جوائن کائنی وے کیتی، تہاݙے اتے بڑا ہی ٻہوں وݙا سارا جرمانہ ہے تہاݙے اتے، ٹھیک ہے نا؟ تساں ساݙی لائیو کل جوائن ہی کائنی کیتی، کل تساں آئے وی کائنی وے ساݙی لائیو دے وچ۔ کمال مہربانی، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ کہ تساں ساݙی لائیو جوائن کیتے وے، لائک ڈن کریسو لازماً، کمال مہربانی ہوسی۔ اچھا جی، ارشد بھائی آہدے پن، بھائی آپ ایل وی چلایا کریں لائیو۔ انشاءاللہ، انشاءاللہ، ضرور، ضرور سر، انشاءاللہ، انشاءاللہ کوشش کریسوں، انشاءاللہ ڈیلی لائیو جوائن کریسوں انشاءاللہ۔ شکیل بھائی آہدے پن، چلو پاکستان میں تو کوئی لفٹ نہیں دے رہا، شاید ادھر کوئی دے۔ جی ہاں، جی ہاں، ایویں ڳالھ، ایویں ڳالھ ہے سئیں، واقعی، واقعی صحیح ڳالھ ہے۔ اتھاں انشاءاللہ تہاکوں لازماً کوئی چائنیز لڑکی مل پوسی، ٹینشن نہ پکڑو لالا۔ انشاءاللہ جیلے واپسی ولسو نا، ݙو چار ٻال ہی نال ہوسن انشاءاللہ واپسی تے، انشاءاللہ۔ تساں ہک دفعہ تساں اُݙے ونڄو تاں سہی یار، چائنا دے وچ۔ اچھا، شکیل بھائی ساݙے نال سئیں، کرن باجی آہدے پن کہ کیا حال ہے؟ کیا حال حوال ہے ادا بھٹی؟ جی باجی الحمدللہ، اللہ پاک دا احسان، فی الحال تاں الحمدللہ اللہ پاک دا احسان، تہاݙی دعا چاہیدی، شکر الحمدللہ ماشاءاللہ میں ٹھیک، موٹا تکڑا، بالکل ٹھیک ہے، رب دا احسان، اڳاں ݙیکھو حال، کوئی پتہ کائنی۔ اچھا جی، اوندے کنے بعد عمران بھٹی، کیا حال ہیں آپ کے؟ الحمدللہ عمران بھٹی، اللہ پاک دا کرم، تہاݙی دعا، شکر الحمدللہ۔ تے کرن ولاگز آہدے پن، کل میں آئی تھی۔ اچھا، کس ٹائم تساں کل کس ٹائم آئے وے؟ کل تاں کوئی کمنٹس ہی کائنا آئی، بالکل کمنٹس کائنا آئی۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن، میرا اچھا جی، میرا کی بورڈ موبائل نہیں مل رہا آج۔ کیوں بھئی، کیݙے چلا ڳئے سی موبائل؟ کتھاں چلا ڳئے؟ خیر ہے، کیا تھی ڳئے؟ کرن باجی آہدے پن، جی میں نہیں آئی تھی، میں نہیں آئی تھی، میں میں گئی ہوئی تھی، بخار تھا مجھے، دوائی لینے۔ اچھا، اچھا، تساں ڳئے ہاوے ڈاکٹر کنے دوائی گھنݨ واسطے۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اللہ پاک تہاکوں سکھی صحت ݙے۔ ہݨ طبیعت کیویں ہے تہاݙی؟ ہݨ تہاݙی طبیعت ٹھیک ہے یا حالی وی بخار ہے؟ ݙسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، کمال مہربانی۔ اچھا، ٻیا ساݙے نال ہن سئیں جمبور کوک۔ جمرو کوک، لائک ڈن کے ساتھ، کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی، کمال مہربانی۔ پیارے سسٹر ہن یا پیارے بھائی ہن، کوئی وی ہن، بہرحال کمال مہربانی تہاݙی کہ لائیو جوائن کیتے وے، کمال مہربانی، بہت بہت شکریہ۔ ٻئے ساݙے نال ہن سئیں، اچھا جی، کرن باجی آہدے پن کہ شکیل ادا تساں پنجاب اچ لبھو بس۔ کرن باجی آہدے پن، شکیل ادا تساں پنجاب اچ لبھو بس۔ نہ، نہ، اتھاں انہاں کوں کوئی شے نہیں لبھدی پئی، ایں وجہ کنے آہدے نا، اساں چائنا دے وچ ونڄ تے اساں اتھاں ہی شادی کرینے، چائنا اچ ونڄ تے۔ اچھا، شکیل بھائی آہدے پن کہ کرن چاچی کوئی لفٹ نہیں، کوئی لفٹ نہیں کرواتی۔ اچھا، کرن چاچی کوئی لفٹ نہیں کرواتی۔ اچھا، شکیل بھائی آہدے پن مجھ کوجھے کو۔ اچھا، تساں کوجھے تھی ڳئے وے، ایندا مطلب ہے۔ ماشاءاللہ، سوہݨے، تکڑے، موٹے، تکڑے، ہٹے کٹے، ماشاءاللہ، نوجوان ہی وے بالکل۔ تساں یار اپݨے آپ کوں کوجھے دا نہ آکھو یار۔ اچھا، شکیل بھائی آہدے پن، کوئی کریم بتائیں جس سے میں خوبصورت ہو جاؤں تاکہ کوئی لڑکی پسند کر لے۔ اچھا جی، چلو سئیں، انشاءاللہ حیدرآباد وی منگوینے، انشاءاللہ، انشاءاللہ جلدی، جلدی کریم منگوینے اݙوں حیدرآباد وچوں۔ اچھا، کرن باجی آہدے پن کہ ہا، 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 شکیل بھائی، شکیل ادا میں لفٹ کرواؤں گی تو ادا کچھ نہیں بنے گا آپ کا، آپ بس جلدی پنجاب میں سریکڈ، اچھا جی۔ سریکڈ ڳولو، ہا، ہا، اچھا، سرائیکی، اتھائیں ڳولو سئیں۔ شکیل بھائی، کرن باجی آہدے پن، اتھائیں ڳولو، اتھائیں پنجاب ہے، تساں ٻئی کہیں نہ ونڄو۔ اچھا، ارشد بھائی آہدے پن، بھائی دعاؤں میں یاد رکھنا، میرے پاس سروس نہیں ہے، میں نے کہا آج کی حاضری لگوا لیں۔ سر، کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ جناب، کمال مہربانی سئیں، تساں اتنا لائیو جوائن کیتے اتنا دیر تک، کمال مہربانی میری جند، کمال مہربانی ارشد بھائی، بہت بہت شکریہ۔ کوئی مسئلہ کائنی لالا، کوئی ٹینشن والی ڳالھ کائنی۔ تے کرن باجی آہدے پن کہ شکیل ادا، ہا ہا ہا، بننا چاہتے ہیں آپ کریم لگا کر۔ بننا چاہتے ہیں آپ کریم لگا کر۔ جی ہاں۔ تے شکیل بھائی آہدے پن کہ کرن چاچی، آپ کو لفٹ کے نہیں کہا، مطلب کوئی بھی لڑکی نہیں لفٹ کروا رہی۔ اچھا۔ تے کرن باجی آہدے پن کہ شکیل ادا، اوکے، اوکے۔ شکیل بھائی آہدے پن، ہاں جی، سمجھا کریں آپ۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن، کرن چاچو، کرن چاچو اور ٹھیک ہیں؟ کرن باجی آہدے پن، شکیل ادا آپ اور بھٹی ادا میرے آج والی ویڈیو پر نہیں آئے، کیوں؟ چھری نال ہے تے کٹیں دے وی نال ہن، اوندے کنے بعد چھری وی نال مریندن۔ جی میں اپݨی تاں تہاکوں ڳالھ کریندا پیاں، میں تقریباً کرن باجی میں ڳیا ہاں، میں کہیں دی ویڈیو واچ ہیں ٹائم تک کائنی کی، میں تقریباً گھنٹہ پہلے ولیاں، شادی ہئی تقریباً ساݙے 30 کلومیٹر سفر دے اتے نا ہک گاؤں ہے اتھاں۔ تے باجی اساں شادی تے ڳئے ہیں، اتھاں اے ݙیکھ گھنو کہ سروس بالکل ہی کوئی نہ ہئی، تے اے ݙیکھ گھنو سروس ایں طرح دی کوئی نہ ہئی کہ اتھاں واٹس ایپ ہی کم نہ کریندا پیا ہئی۔ تے جیویں جو ولے ہیں، نہ اساں اڄ اپݨا ولاگ اپلوڈ کر سڳے ہیں، حالانکہ ولاگ ہی تیار ہے، بہرحال نہیں اپلوڈ کر سڳے۔ تے انشاءاللہ، انشاءاللہ ناراض نہ تھیوو، انشاءاللہ لائیو کنے بعد انشاءاللہ جیڑھے جیڑھے دوست ہن سارے دا انشاءاللہ ویڈیو واچ ہی کریسوں، کمنٹس ہی کریسوں۔ ناراضگی معاف، ناراضگی معاف، ناراضگی معاف۔ تے چھری اپݨی واپس گھن گھنو، حقیقت چھری واپس گھن گھنو، ساکوں ݙر لڳیا ٻیٹھے۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن کہ کرن آہدی میں آؤں گا لازمی، میں نوکر۔ کرن بھائی آہدے پن جی چاچو ٹھیک ہے ہم۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن ضرور امسو۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن کہ اب بھٹی صاحب بہانہ نہ بݨاؤ۔ اچھا، نہ نہ، بہانہ قسم نال کوئی کائنی، بہانہ اے ایسی کوئی ڳالھ کائنی یار۔ کرن باجی آہدے پن کہ ہائے ہائے ہائے، یہ ورڈ آسان نوکر والا لفظ سرائیکیوں کا کمال ہے ورڈ۔ جی ہاں، ایویں ڳالھ، ایویں ڳالھ ہے۔ جیلے اے پھسݨ پوون نا، ول ایویں چا آہدن۔ جیلے پھسݨ پوون ول ایویں چا آکھیا پئے، نوکر، نوکر۔ اچھا جی، کرن بھائی آہدے پن ہا ہا ہا۔ اوندے بعد ارشد بھائی آہدے پن اوکے، اللہ حافظ، سب دوستوں کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ پاک تہاکوں خوش رکھے سئیں۔ لنگاہ منڈا صاحب، کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی، بہت بہت شکریہ جناب، کمال مہربانی سئیں۔ شکیل بھائی آہدے پن جی ہاں کرن، اساں نوکر، سوہݨا سئیں۔ مجال ہے سئیں، ناراض نہ تھیوو۔ مٹھی جند، سرائیکی، سرائیکی میں، سئیں، اے تاں کافی سارے ورڈ لکھ ݙتے وے سوہݨا تساں، کافی سارے، کافی سارے۔ اچھا جی، اوندے کنے بعد کرن ولاگز آہدے پن، جیا جیا بھٹی ادا میں واپسی لیتی ہوں، مگر دیکھ لیں، دونوں اسی چھری، دونوں ایسی چھری ہوتی ہیں میرے پاس۔ اچھا، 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 ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہݨ تاں ݙردے ٻیٹھے ہیں بابا، ہݨ تہاکوں اساں آکھ ݙیسے، انشاءاللہ، انشاءاللہ تہاکوں لازماً انشاءاللہ تہاݙی ویڈیو واچ کرینے ہیں لائیو کنے بعد انشاءاللہ، لازماً، لازماً انشاءاللہ۔ اچھا، اوندے کنے بعد کرن باجی آہدے پن، ہا ہا ہا، اب دیکھا، اب دیکھ بھٹی بھائی شکیل چاچو سرائیکی، سرائیکی میں مسکا لگا رہے ہیں۔ ہا ہا، مسکا لگا رہے ہیں اب۔ جی ہا، جی ہا، مسکے والی ڳالھ کائنی۔ اے تاں بس سرائیکیں دی میں سمجھو، سرائیکیں دی تاں ایہا کجھ ڳالھ ہے نا، بھئی مسکا تاں لا ڄاݨدن نا، باقی صحیح ڳالھ تہاکوں خود کوں پتہ ہے باجی۔ کرن باجی آہدے پن سرائیکی زندہ باد، سرائیکی زبان مٹھی زبان، واقعی صحیح ڳالھ ہے، ماشاءاللہ۔ سرائیکی زبان مٹھی زبان، ماشاءاللہ، ماشاءاللہ، ایویں ڳالھ ہے پیاری بھیݨ، واقعی صحیح ڳالھ ہے۔ شکیل بھائی آہدے پن، مسکا جتنی سرائیکی لگا سکتے ہیں، کسی کو نہیں آتا۔ ہا ہا ہا، ایویں ڳالھ ہے سئیں، ایویں ڳالھ ہے سئیں۔ مسکے دے تساں شہنشاہ ٻیٹھے وے سئیں شکیل بھرا۔ ساکوں اتنا ڳالھ نہیں آندیاں، حقیقت جتنا توں اڄ کمنٹس لکھ ݙتا ہئی۔ میکوں اتنا پتہ کائنی قسم نال کہیں ڳالھ دا۔ تے کرن باجی آہدے پن شکیل چاچو جیا جیا۔ شکیل بھائی آہدے پن سرائیکی لوگ وی مٹھے تے سوہݨے، معصوم، شریف، میری طرح دل کے صاف۔ او واہ سئیں واہ، واہ سئیں واہ، کمال کر ݙتی شکیل بھرا اڄ۔ سرائیکی بھرا، سرائیکی لوگ وی مٹھے تے سوہݨے، معصوم، شریف، میری طرح دل کے صاف۔ کمال محبتاں سئیں، واہ سئیں، کمال کر ݙتے اڄ تاں، کمال کر ݙتے۔ اچھا، سرائیکی بھائی دے، شکیل بھائی آہدے پن کہ کرن ݙاݙا، کرن ݙاݙا ایویں ایویں ول ہے ماحول، ول ہے ماحول ݙیو حال۔ اچھا یار، سرائیکی اتنا لکھ ظالما، میکوں نہیں پڑھݨی آندی یار۔ اچھا، شکیل بھائی آہدے پن، میں بتاؤں آپ کو پھر واٹس ایپ پہ بتاؤں گا آپ کو بھٹی صاحب۔ اوکے، اوکے، سئیں ول ݙسا ݙیویسی، ݙسا ݙیویسی، صحیح ڳالھ، ساکوں پتہ لڳ ویسی یار، چلو۔ اچھا، کرن بھائی آہدے پن، میں تو آج بے ہوش ہونے والی ہوں۔ ہا ہا ہا، سرائیکیوں کی یہی باتیں تو لوگوں کو دیوانہ دیوانہ کر دیتی ہیں۔ جی ہاں، ایویں ڳالھ ہے باجی، ایویں ڳالھ ہے۔ سرائیکیں دی ایہا تے ڳالھیں ول دیوانہ کریندی ہیں نا بندیاں کوں، ایویں ڳالھ ہے باجی، صحیح ڳالھ ہے۔ تے کرن باجی آہدے پن، شکیل چاچو، خیال کرو بھٹی اداکار۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی مہربانی پیاری سسٹر، اتنا سفارش کیتے وے۔ شکیل بھرا ݙیکھ گھنو، پیاری سسٹر ساݙی سفارش کریندے پن۔ کمال مہربانی پیاری سسٹر، کمال مہربانی۔ کمال مہربانی، بہت بہت شکریہ پیاری سسٹر، ٻہوں خوشی آندی پئی ہے، ٻہوں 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 خوشی تھئی ہے کہ تساں ساݙی اتنا سفارش کیتے وے پیاری بھیݨ۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن، کرن ݙاݙی، کرن ݙاݙی، آپ جب تک دیوانی ہو جائیں تو بتائیں گا۔ یار کیا لکھی ہوئے؟ اچھا، اچھا، کرن ݙاݙی، آپ جب تک دیوانی ہو جائیں تو بتانا، بتا دینا، میں پھر محنت کرنا بند کر دوں گا۔ اچھا، محنت کرنا بند کر دوں گا۔ ٹھیک، ٹھیک۔ اچھا جی، شکیل بھرا ولا آہدے پن سئیں کہ اساں پکے ڈھولے دے تے ڈھولا ساݙا اپݨا۔ اساں پکے ڈھولے دے تے ڈھولا ساݙا آپدا۔ اے بھٹی صاحب بھائی، بھٹی صاحب بھائی کجھ۔ اساں پکے ڈھولے دے تے ڈھولا ساݙا آپدا۔ ایویں ڳالھ ہے سئیں، ایویں ڳالھ ہے، واقعی صحیح ڳالھ ہے سئیں۔ اچھا جی، کرن باجی آہدے پن کہ شکیل چاچو، بھائیوں کی تو، بھائیوں کی تو دیوانے ہونا پوری زندگی رہتے ہیں۔ ہم بھی بھائیوں کے دیوانے رہیں گے۔ آپ محنت نہیں کریں چاچو۔ اچھا جی، صحیح ڳالھ ہے۔ شکیل بھائی، کرن باجی آہدے پن، شکیل بھرا، شکیل چاچو، بھائیوں کی تو دیوانے ہونا پوری زندگی رہتے ہیں۔ ہم بھائیوں کے دیوانے رہیں گے۔ آپ محنت نہیں کریں چاچو۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن، ہا ہا ہا، چلو نہیں کردا بس، نہیں کریندا بس۔ شکیل بھائی آہدے پن، ناراض نہ تھیوو۔ شکیل بھائی آہدے پن، بے شک۔ شکیل بھائی آہدے پن، بھائی کراچی دا کیا حال ہے؟ بھائی کراچی دا کیا حال ہے؟ ٻیا کراچی دا کیا حال ہے؟ اچھا، کرن باجی آہدے پن کہ شکیل چاچو، نہیں نہیں، میں بھائیوں سے ناراض، بھائیوں سے نظر نہیں، بھائیوں سے شکیل چاچو، نہیں نہیں، میں بھائیوں سے ناراض نہیں ہوتے، میں ساتھ ہوں سب کے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے کرن باجی آہدے پن، کراچی تو وہی ہے، آپ چاچو پتہ نہیں کہاں جانا چاہیے، چاہ رہے ہیں۔ جانا چاہ رہے لڑکیوں میں۔ اچھا، شکیل بھرا ول خود میسج پڑھ کے نہیں یار۔ اچھا، کیا حال ہے ہݨ؟ طبیعت کیویں ہے باجی؟ کرن باجی، ہݨ کیویں تہاݙی طبیعت؟ ہݨ میکوں ݙساؤ ذرا، تساں آہدے پئے وے طبیعت صحیح کائنی، رات طبیعت ٹھیک کائنی، ہݨ تاں طبیعت ٹھیک ہے نا؟ جیلے تہاݙی طبیعت مونجھی تھیوے، طبیعت تہاݙی ٹھیک نہ تھیوے نا، تساں پنجاب دا چکر لا گھدا، کیونکہ تہاکوں پتہ ہے پنجاب دے مٹھے لوگ ہن، ماشاءاللہ، پنجاب دے جیڑھے مٹھے پیارے لوگ ہن نا، تساں جس ٹائم اپݨے گاؤں آسو، اپݨے علاقے آسو، رحیم یار خان، تو تہاݙی طبیعت بالکل ہی ٹھیک تھی ویسی، ماشاءاللہ۔ اچھا جی، شکیل بھائی آہدے پئن کہ بس حال آزاد وݙے، حالی آزاد ودے سے، ماشاءاللہ، حالی آزاد ودے سے۔ ٹھیک، ٹھیک، صحیح ڳالھ ہے۔ لالا آزاد ودے وے تاں خوش ودے وے میرا بھرا، ساݙے کنے پچھو، اساں شادی کا، بس ہݨ آہستہ ٻولوں یار، سمجھا کر شکیل بھرا، متاں ٻاہر نہ آواز چلی ونڄے۔ اچھا جی، کرن بھائی آہدے پئن، جی بھٹی بھائی، بخار تھا، اب بہتر ہے۔ اللہ پاک تہاکوں سکھی صحت عطا فرماوے، ماشاءاللہ۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، اللہ پاک تہاکوں لمبی زندگی عطا فرماوے، ماشاءاللہ۔ ماں والے تہاکوں پتہ ہے، تاں ول ݙکھ سکھ تاں ول آخر زندگی دا حصہ ہے نا باجی۔ ݙکھ سکھ تاں زندگی دا حصہ ہے نا۔ اے تاں ول آخر زندگی دے نال اے چلدے پئے نا کھاتا، کہیں ویلے طبیعت ٹھیک تے کہیں ویلے ول طبیعت خراب۔ ول موسم تہاکوں پتہ ہے، موسم ہی تاں ول تھیا نا، موسم دی وجہ کنے وی طبیعت صحیح کائنی رہندی۔ ہر کہیں دا ہکو حال ہے باجی۔ اچھا جی، کوئی شکیل بھائی آہدے پئن کہ کرن چاچی، نہ مذاق، مذاق کی تھی، بیمار نہیں ہیں، بیمار نہیں ہے، یہ ایسے چھوٹا موٹا بخار آتا رہتا ہے۔ ایویں ڳالھ ہے۔ اچھا جی، شکیل بھائی آہدے پئن کہ بھٹی صاحب، دوسری کی شادی کب ہے آپ کی؟ یہ SMS XO سے ریڈ کرنا ہے۔ کیوں میکوں مرینیں وے ظالما، کیوں میکوں مرینیں وے میاں، مہربانی کر یار، میکوں ایہا ہکا ساہ ہے میرا بھائی، میکوں ایہا ہکا ساہ ہے۔ مہربانی کر یار، او زندہ ودا تھیا، یا جیندا ودا کیوں مرینیں میکوں ظالما۔ اچھا جی، کرن باجی آہدے پئن کہ بھٹی بھائی، اگلے منتھ میں آ جاؤں گی انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، انشاءاللہ تساں او اگلے منتھ انشاءاللہ تہاݙے کول سیواں کھاوݨ آسوں انشاءاللہ۔ شکیل بھرا، شکیل بھرا، ترنڈا محمد پناہ، اساں تیݙے کول آندے پئے ہیں اگلے مہینے انشاءاللہ، ٹھیک ہے؟ تے کرن باجی آہدے پئن رحیم یار خان، اساں انشاءاللہ سیواں کھاوݨ واسطے آسوں، ماشاءاللہ، ساݙی پیاری سسٹر کنے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ اچھا جی، کرن باجی کھلدے پئن، ہا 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 ہا۔ اوندے کنے بعد کرن باجی آہدے پئن، شکیل چاچو توبہ کریں۔ اچھا جی، شکیل چاچو توبہ کریں۔ اچھا جی، اچھا، شکیل بھائی آہدے پئن، شکیل بھائی آہدے پئن، اچھا، اچھا سنیں، دوسری بھابھی کی کال آئی، پھر زور سے ریڈ کریں یا SMS۔ اللہ پاک کرم کریسی تے اللہ پاک، ݙیکھو نا، اللہ پاک ہک ݙیوے تے حیا شرم والی ݙیوے بس۔ ساݙا تاں اے دین ایمان ہے سئیں، جیسویں ڳالھ نہیں۔ ضروری نہیں کہ بندہ ہݨ بس بندہ شادیاں ہی کیتی رہوے، ہک ہی کافی ہے بھائی جان، میری جند۔ اچھا، اوندے کنے بعد اچھا جی، اچھا، سوہݨا دوسری بھابھی۔ اچھا، کرن باجی آہدے پئن، انشاءاللہ، انشاءاللہ آ جائیے گا، ضرور، ضرور۔ انشاءاللہ، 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 پیاری سسٹر، آسوں، انشاءاللہ، انشاءاللہ، آسوں، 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 انشاءاللہ، انشاءاللہ۔ شکیل بھرا تیاری کرݨی ہے، شکیل بھرا، شکیل بھرا تیاری کرݨی ہے، ول چلسوں انشاءاللہ رحیم یار خان، ٹھیک ہے نا؟ ہݨ کرن باجی the message رک ڳئے، میسج رک ڳئے، او ہݨ پریشان تھی ڳئے، بھئی واقعی بندے آندے پئن بھئی، بھرا آندے پئن۔ کرن سسٹر دا ݙیکھو کمنٹس رک ڳئے وے۔ آ ڳئے، آ ڳئے، کرن سسٹر دا کمنٹس آ ڳئے۔ اچھا، کرن باجی آہدے پئن، شکیل چاچو کو تو نہیں کھلاؤں گی۔ اچھا، شکیل بھرا پرے ہٹ، پرے ہٹ، تیری، شکیل بھرا پرے ہٹ۔ شکیل بھرا پرے ہٹ، تیکوں کہنا سیواں کھویسی۔ ٹھیک ہے نا؟ کرن باجی تیکوں سیواں کہیں، بس اساں ہاں، ساکوں کھویسن۔ دعوت صرف ساݙے واسطے ہے، شکیل بھرا۔ اچھا، اوندے کنے بعد کرن باجی آہدے پئن، نہیں، نہیں، بھٹی بھائی، کمال مہربانی پیاری سسٹر، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ پیاری سسٹر، کمال مہربانی۔ اچھا، کرن باجی، اے ݙسو کہ جیڑھے ننھے منے ٻال ودے ہوندن، او تہاݙے ٻال ماشاءاللہ بہت پیارے پیارے کیوٹ کیوٹ ٻال ودے ہوندن تہاݙی ویڈیو دے وچ نا، اکثر میں ݙٹھے می۔ اچھا، شکیل بھائی آہدے پن کہ کرن چاچی، اوکے، میں نہیں آؤں گا، بس اور کچھ۔ اچھا جی، نہ، ناراض نہیں، میں توں ڄلیں سہی، بہرحال سیواں میں خود کھاساں، ٹھیک ہے۔ اچھا، تے کرن بھائی آہدے پن کہ شکیل چاچو کو بس ترساؤں گی بھٹی بھائی کے، شکیل چاچو کو بس ترساؤں گی بھٹی بھائی کے لیے بس۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، شکیل بھرا ݙیکھ گھن ول ݙیکھ گھن۔ واہ بھئی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شکیل بھرا ݙیکھ گھن ول، تیݙے بھرا دی ݙیکھ کتنا قدر ہے، ماشاءاللہ۔ گھر بھاویں دال ݙوجھی دفعہ منگو تے ݙوجھی دفعہ دال نہیں ملدی، ماشاءاللہ۔ ٻاہر کتنا قدر ہے تیݙے بھرا دی، ماشاءاللہ، ݙیکھ گھن۔ گھروں اساں ݙوجھی دفعہ دال منگوں تاں ݙوجھی دفعہ دال نہیں ملدی، میݙا بھرا، حقیقت پچھیں تاں۔ تے ماشاءاللہ ݙیکھ ٻاہر کتنا قدر ہے، الحمدللہ، شکیل بھرا تیݙے بھرا دی۔ اچھا، اوندے کنے بعد شکیل بھائی آہدے پن، بس ٹھیک ہے، میں نہیں آمدا، میں نہیں آمدا، بھکھے لوکو، میں نہیں آمدا، بھکھے لوکو، بس نہیں آمدا، بھکھے لوکو۔ اچھا۔ بھکھا تاں توں ٻیٹھا تھیا ظالما، توں بھکھے لوک ساکوں سݙینیں ہیں۔ ہݨ دعوت دا چلے تیکوں انکار تھی ڳئی، میں آکھیا ساکوں بھکھے بݨیندا پئی ہیں۔ اچھا۔ اچھا، اچھا، کرن باجی آہدے پن کہ نہیں بھٹی بھائی، وہ میرے کزن کے بچے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک انہاں کوں لمبی زندگی عطا، ماشاءاللہ، بڑے کیوٹ بچے ہن، ماشاءاللہ۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن، تہاݙی ڳالھ ہے۔ اچھا، تہاݙی ڳالھ ہے۔ اچھا جی، کرن باجی آہدے پن، تساں چاچو امسو، میکوں پتہ ہے۔ تساں باجی کیا لکھے ہوئے؟ تساں ٻہاں کنوں خاص تے، اچھا، چلو، جیڑھا کوئی لکھے ہوئے، بہرحال بڑا پیارا لکھے ہوئے، ماشاءاللہ۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن کہ سوہݨا، سوہݨا ساکوں، سوہݨا ساکوں سپرے کرو ول۔ ساکوں سپرے کرو ول۔ سوہݨا ساکوں سپرے کرو ول۔ اچھا۔ شکیل بھائی آہدے پن، سوہݨا ساݙے اتے سپرے کرو ول۔ اچھا۔ تے کرن باجی آہدے پن، بھٹی بھائی، ݙیکھ ݙیکھ چاچو کوں۔ ہاں، ہاں، جی ہاں، جی ہاں، باجی، میں ڳالھ ہے۔ ہݨ او شکیل بھرا شودا پریشان تھئے ٻیٹھے، میں ونڄاں ہی سہی، بہرحال میکوں سیواں تاں ملسن کائنا۔ ایویں ڳالھ ہے۔ آہدے ساݙے اتے سپرے کرو۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن کہ نمی کھسیندا، میں اتنی بکھا کینی۔ اچھا، نمی کھسیندا، میں اتنا بکھا کینی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چلو شکر ہے، ساکوں پتہ لڳ ڳیا توں بکھا کینی۔ اچھا جی، تے کرن باجی آہدے پن، بھٹی بھائی، میں نے کہا شکیل چاچو مجھ بہن سے چھین کر کھا جائے گا سسٹر سے۔ اچھا، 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 ٹھیک، ہݨ سمجھ آ ڳئی ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اچھا جی، ٹھیک، ٹھیک، ہݨ سسٹر سے کھا جائے گا، چھین کر کھا جائے گا، ماشاءاللہ۔ ایویں ڳالھ ہے، ایویں ڳالھ ہے۔ اگر تساں نہ ݙتا نا، واقعی میں کھس گھنسی، تہاݙے کنے کوئی چیز کھس گھن تے کھس گھنسی، ایویں ڳالھ ہے۔ اچھا جی، تے کرن باجی آہدے پن، تساں بکھیاں دے استاد ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ سݨ ول، سݨ۔ شکیل بھرا، تساں بکھیاں دے استاد ہیوے سئیں، سوہݨا۔ تہاکوں لقب بڑا پیارا اور کیوٹ کیوٹ لقب مل ڳئے، ماشاءاللہ۔ تساں بکھیاں دے استاد ہیوے سئیں۔ اچھا جی، شکیل بھائی آہدے پن کہ کرن چاچی، آپ مجھے پلاؤ بنا کر کھلا دینا۔ فیورٹ، فیورٹ ہے میرا۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ او کیا آہدن کہ سالن گھنݨ ڳئی تے نہ لسی گھنݨ ڳئی تے چلھ دی مالکݨ بݨ ٻیٹھی۔ ایندا مطلب ہے او تہاکوں سݙیندے پئن صرف سیوا واسطے، تساں پلاؤ دا ناں آہدے پئے وے۔ واہ سئیں واہ، سرائیکی دی مثال ہے نا کہ لسی گھنݨ ڳئی تے چلھ دی مالکݨ بݨ ٻیٹھی۔ تہاݙا کم ہی لالا اوہو ہے۔ تساں مالک بݨݨا چاہندے وے، آکھیا سی پلاؤ، باجی انہاں کوں پہلے پلاؤ بݨا تے کھواؤ۔ سیویں کوں رہݨ ݙیو، پہلے پلاؤ بݨا تے کھواؤ، ماشاءاللہ، اینکوں بکھے کوں۔ شکیل۔ اچھا جی۔ ٻیا ساݙے نال سئیں نعیمی بلوچ آفیشل، ماشاءاللہ، ماشاءاللہ، پیارے بھائی، کیا حال ہے لالا؟ طبیعت سے ٹھیک ہے سئیں؟ چلو من گھدے، من ڳئے ہیں تیݙے قابل نئیں، جیڑھا نال ودے کیڑھے کم دا ہے؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے استاد جی، کیا بات ہے۔ چلو من گھدے، من ڳئے ہیں تیݙے قابل نئیں، جیڑھا نال ودے کیڑھے کم دا ہے۔ کیا بات ہے ساݙی نعیمی بھائی، تیݙی زندگی سلامت رہوے یار، تیݙی زندگی دی خیر ہووے، تیݙی زندگی the full time خیر ہووے، ماشاءاللہ۔ کیا کمال دا شعر لکھیے یار، کمال محبتاں سر، ساݙے نال رہسو ایویں، ٹھیک ہے۔ اچھا جی، شکیل بھائی آہدے پئن کہ میں استاد تاں بھٹی صاحب دا ہاں۔ اچھا، میں استاد تاں بھٹی صاحب دا ہاں۔ اچھا جی، اوندے کنے بعد سئیں کنے بعد پئن، ہا ہا شکیل چاچو، تساں بادشاہ بندے ہو۔ اچھا۔ تے کنے بعد پئن بھٹی بھائی، ہا ہا ہا، ݙیکھ ݙیکھ بکھا چاچو، ݙیکھ ݙیکھ بکھا چاچو، ایویں ڳالھ ہے۔ میں او آہدا پیاں کہ سرائیکیں دی مثال ہے نا کہ آکھے، تساں صرف دعوت ݙتی ہے کیندی کہ سیویں دی، او آہدے بھئی میکوں پلاؤ بݨا تے کھواؤ، ٻیا تقریباً 2-4 کلو گوشت ایندے واسطے سپیشل گھنو۔ اچھا باجی بھئی تہاکوں ڳالھ ݙساواں کہ اے اتنا بکھا ہیوے نا شکیل بھائی، یقین کریسو کہ تقریباً 1 کلو چاول ہوون، اوندے وچ تقریباً 2-3 کلو ٻکرے دا گوشت پاتے ہوئے، سارا خود کھا ویندے وے، کہیں ٻئے کوں سلھا تک کینی مریندا۔ ایہو خیال کرائے۔ آہدے پلاؤ بݨا تے، کݙیں پلاؤ بݨا تے کے کھواؤ۔ کمال کر ݙتی یار شکیل بھرا ہیں۔ اچھا جی، بھٹی بھائی۔ شکیل بھائی آہدے پئن کہ بادشاہ کینی۔ بادشاہ کینی، میں نوکر ہاں، غلام ہاں تہاݙا۔ مہربانی سئیں، مہربانی۔ شکیل بھائی آہدے پئن ول بکھا۔ اچھا جی۔ شکیل بھائی آہدے پئن کہ اچھا بھٹی صاحب، میں تھوڑا کام کریندا پیاں۔ اچھا جی، اوکے میری جند، شکیل بھائی آہدے پئن اوکے میری بے عزتی تھیندی پئی ہے۔ اچھا جی، یار اے کوئی ڳالھ ہے سئیں، sorry sir, sorry, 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 sorry. اچھا جی، شکیل بھائی آہدے پئن ہا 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 ہا۔ شکیل بھائی ول ساݙے نال سئیں، کمال مہربانی سئیں۔ اوندے کنے بعد شکیل بھائی آہدے پئن آج میری واری ہے کیا، آج میری واری ہے کیا؟ نہ، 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 ایسی کوئی ڳالھ کائنی یار۔ اگر میاں تہاکوں اگر برا محسوس تھیندا پئے تاں سئیں سوری، سوری بس۔ اچھا جی، کرن بھائی آہدے پئن کام ساتھ ساتھ کر رہی تھی، اس لیے جواب ٹھیک سے نہیں دے رہی تھی۔ اچھا جی، چلو ہݨ کم کر گھدے وے باجی، یا کینویں کیتا، حالی کم کریندے پئے وے۔ اچھا جی، تے او سئیں چلو من ڳئے ہیں تیرے قابل نہیں، جیڑھا نال ودے کیڑھے کم دا ہے، ودے وے یار تساں غائب تھی ڳئے وے سوہݨا۔ اچھا جی، کرن باجی آہدے پئن، جیا جیا شکیل چاچو، تساݙا وارا ہے۔ اچھا جی، تہاݙا وارا ہے۔ آ گئی آپ کی بہن۔ کرن بھائی آہدے پئن کہ آ گئی آپ کی بہن۔ کمال مہربانی، بہت بہت شکریہ پیاری سسٹر، بہت بہت شکریہ، کمال مہربانی۔ شکیل بھرا، شکیل بھرا، بھلا کوئی خیر ہے، کݙے چلا ڳئیں شکیل بھرا، میݙی جند کتھاں چلا ڳئیں؟ شکیل بھرا، کمنٹس کیتا کر یار، کمنٹس کیتا کر، ناراض نہ تھیا کر یار، ناراض نہ تھیا کر ساݙے نال۔ اچھا جی۔ جیا جیا، کسی نے بلایا ہے؟ جیا سئیں، بھلا آ ونڄو سئیں سوہݨا، تساں سئیں، اساں تہاݙے بغیر اڳاں چل سڳدے ہیں میݙی جند؟ کرن بھائی آہدے پئن، بھائی آپ نے آج لائیو لیٹ کیوں کی؟ جی باجی، میں ہیں وجہ کنے میں تہاکوں آہدا پیاں پیاری سسٹر کہ میں شادی دے اتے ڳیا ہم، ہیں وجہ کنے ولاگز اپݨا وی اپلوڈ نہیں کر سڳیا، اوندے کنے بعد کہیں دی ویڈیو واچ ہی کائنی کر سڳیا، ہیں وجہ کنے میں ول اڄ لیٹ لائیو جوائن کیتی۔ اچھا، ول کیڑھا، کل میں جلدی لائیو جوائن کیتے، کل کیڑھا تساں آئے وے؟ اڄ چلو شکر ہے تساں، میں لیٹ جوائن کیتی ہے تے تساں اڄ چلو شکر ہے آ تاں ڳئے وے نا۔ تے کل تساں کیڑھا آئے وے؟ تساں آہدے پئے وے بھئی تساں لیٹ جوائن کیتے وے۔ تے میں کل تقریباً میں 7:30 وڄے تقریباً میں لائیو جوائن کر ڳئی، پتہ نہیں 8 وڄے شاید آلی ڳالھ ہے۔ اچھا جی، کنہیں بھائی آہدے پئن کہ شکیل چاچو، شکیل بھائی آہدے پئن میں نمھی امدا، نہیں امدا، دونوں ایک ساتھ ہو گئے، دونوں۔ اچھا جی، کنہیں بھائی آہدے پئن، مجھ کو بلو نہ، بلو میں بھائی کے لائیو میں۔ اچھا جی، مجھ کو بلاؤ نہ بلاؤ، میں بھائی کی لائیو میں نہ آؤں، ایسا ہو نہیں سکتا۔ جی کمال مہربانی پیاری سسٹر، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ پیاری سسٹر، کمال مہربانی۔ اساں ول وی تہاکوں سݙیندے ہوندے ہیں، ایسی کوئی ڳالھ، آخر تہاݙے کول نوٹیفیکیشن تاں ویندے نا پیاری سسٹر۔ تے تہاݙی کمال مہربانی، چلو اتنا خاص ٹائم تساں کڈھ گھندے وے، قیمتی ٹائم کڈھ گھندے، تساں ساݙی لائیو جوائن کریندے وے، یا تہاݙی کمال مہربانی ہے، بہت بہت شکریہ پیاری سسٹر۔ کیونکہ تہاکوں پتہ ہے اڄ کل دا دور جیڑھا نا مصروفیت دا دور ہے، تہاکوں پتہ ہے کہ اساں تاں ول وی چلو ݙیکھو نا، اساں دیہات دے رہݨ والے ہیں، ساکوں اتھاں اتنا نہیں ہوندے مسائل ساݙے واسطے، تہاکوں پتہ ہے شہر دے کتنا مسائل ہے، ساکوں پتہ ہے، اساں ایں چیز کوں سمجھدے ہیں۔ تے بہرحال ول وی تہاݙی کمال مہربانی کہ تساں ساݙی لائیو جوائن کریندے، تساں اتنا ساکوں سپورٹ کریندے وے، تہاݙی کمال مہربانی، بہت بہت شکریہ پیاری سسٹر۔ اچھا۔ کرن مذاق کی ہے، ناراض نہ ہوں آپ، آپ لیے تو نوکر، آپ حکم کیا کریں۔ اچھا جی، کرن بھائی پئن، ہا ہا ہا، شکیل چاچو، تساں پریشان نہ تھیوو، ہا ہا، اساں وی تساݙے نال نال ہیں۔ اچھا جی، ایویں ایویں، شکیل بھائی آہدے پئن، ایویں ایویں، کرن بھائی آہدے پئن، شکیل چاچو، میں تو ناراض ہو گئی، اب مجھے منائیں چاچو، مجھے منائیں چاچو۔ اچھا جی، شکیل بھائی آہدے پئن، میں امدا پیاں کراچی ول۔ اچھا جی، تے کرن بھائی آہدے پئن، شکیل چاچو، یہ دیکھ رہے ہو آپ؟ اچھا، شکیل چاچو، یہ دیکھ رہے ہو آپ؟ اچھا جی۔ شکیل بھائی آہدے پئن، میں نے منانے آ رہا ہوں۔ اچھا جی، شکیل بھائی آہدے پئن، منانے آ رہا ہوں۔ ٻئے ساݙے نال ہیں سئیں حافظ آباد کڑی ولاگز، ہیلو آل فرینڈز۔ کمال مہربانی حافظ آباد کڑی ولاگ، کمال مہربانی۔ تساں ساݙی لائیو جوائن کیتے، کمال مہربانی۔ لائک ڈن کریسو لازماً، کمال مہربانی پیاری سسٹر، کمال مہربانی، بہت بہت شکریہ۔ تے شکیل بھائی آہدے پئن، یہ کیا ہے؟ ہاں، حافظ آباد کڑی ولاگز آہدے پئن کہ کیسے ہیں سب؟ جی الحمدللہ باجی، اللہ پاک دا احسان، تہاݙی دعا، شکر الحمدللہ، ماشاءاللہ ٹھیک، رب دا احسان۔ تساں کمال مہربانی، تساں ساݙی لائیو جوائن کیتے، کمال مہربانی، بہت بہت شکریہ پیاری سسٹر۔ تے کرن باجی آہدے پئن کہ بھٹی بھائی جزاک اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻئے ساݙے نال ہیں سئیں پیاری سسٹر نتاشا ثاقب ولاگ، السلام علیکم۔ وعلیکم السلام پیاری سسٹر، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ سب خیریت ہے؟ پہلے نمبر تے میں معذرت منگدا کیونکہ پرسوں والی وار میں جیڑھی لائیو جوائن کیتے، میرے کوں پتہ نہیں کیا مسئلہ بݨ ڳیا باجی کہ پتہ نہیں، بالکل میری آواز رک ڳئی ہے، پتہ نہیں کیا مسئلہ بݨ ڳیا ہے، کوئی نیٹ ورک the issue ہے، پتہ نہیں کیا۔ تقریباً 10 توں 12 منٹ تقریباً متواتر ایہے کم رہی ہے، بعد بالکل آٹومیٹک بالکل ٹھیک تھی ڳئی ہے، بالکل۔ اچھا جی، کرن باجی آہدے پئن کہ حافظہ سسٹر، السلام علیکم۔ نتاشا ثاقب ولاگ آہدے پئن، کیسے ہیں آپ بھائی؟ جی الحمدللہ باجی، اللہ پاک دا احسان، تہاݙی دعا چاہیدے، شکر الحمدللہ، ماشاءاللہ ٹھیک۔ شکیل بھائی آہدے پئن کہ وعلیکم السلام نتاشا باجی۔ نتاشا باجی آہدے پئن، شکیل بھائی کیسے ہیں آپ؟ کرن باجی آہدے پئن، وعلیکم السلام نتاشا ادی۔ نتاشا ثاقب ولاگز آہدے پئن، کرن ادی کیسی ہو؟ شکیل بھائی آہدے پئن، میں ٹھیک، آپ سنائیں باجی۔ تے نتاشا باجی آہدے پئن کہ شکیل بھائی اللہ کا شکر ہے، آپ کیسے ہیں؟ شکیل بھائی آہدے پئن کہ نتاشا باجی آپ دی دعا، بالکل فٹ ہیں، تاں بس دعا چاہیے۔ نتاشا باجی آہدے پئن کہ شکیل ساݙی دعا بھرا دے نال ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایویں ڳالھ، ایویں ڳالھ ہے۔ دعاواں چاہیے، دعاواں کیتیاں کرو باجی۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ پیاری سسٹر، بہت بہت شکریہ، تساں اتنا ٹائم کڈھے وے، کمال مہربانی، بہت بہت شکریہ باجی۔ شکیل بھائی آہدے پن آمین۔ نتاشا باجی، نتاشا باجی آہدے پن کہ شکیل ادا۔ کرن باجی آہدے پن کہ میکوں لائیو دا طریقہ کوئی تاں ݙسو۔ کاش میݙا وی کوئی ہووے ہا، میکوں وی ݙسے ہا۔ پیاری سسٹر، جیلے تساں آکھسو، اساں تہاکوں طریقہ کیا، تہاکوں ہݨے طریقہ ݙسا ݙینے ہیں، اے کوئی ڳالھ ہے، کوئی مسئلہ کیا نہیں۔ تساں تاں ماشاءاللہ، اللہ پاک تہاکوں خوش رکھے، تہاݙے کول ماشاءاللہ کانفیڈنس ہے، تساں پڑھے لکھے ہوئے ماشاءاللہ، تہاکوں ہر ڳالھ دا پتہ ہے، تساں مذاقاں کریندے پئے وے، تہاکوں کیا لائیو دا پتہ کیا نہیں ماشاءاللہ۔ تے اگر تساں ہݨ ݙسو تاں ہݨے تساں میݙی لائیو بݨ چا کرو تاں تہاکوں ہݨ انشاءاللہ ہݨے سپورٹ کریں۔ تہاݙے کول ٹوٹل جتنے ہن سپورٹ کرݨ والے، میکوں سپورٹ، اساں تہاݙے کول آندے پئے ہیں، ٻیا کوئی مسئلہ ہی کیا نہیں باجی۔ اچھا جی، کہ کرن باجی پن، نتاشا سسٹر، میں بہت پیاری، نتاشا سسٹر، میں بہت پیاری آپ کی دعا سے، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ کرن سسٹر کیسی، نتاشا باجی آہدے پن کہ کرن سسٹر، کس چیز کا، کس چیز کا؟ شکیل بھائی آہدے پن کہ تہاݙا کوئی کینی نتاشا باجی، کیا کت واسطے آئے ہیں؟ آپ کو فل ہیلپ کریں گی، ٹینشن نہ لو۔ ایویں ڳالھ ہے، ایویں ڳالھ ہے، واقعی صحیح ڳالھ ہے، شکیل بھائی، ایویں ڳالھ ہے صحیح۔ نعیمی بلوچ آہدے پن بڑے لوگ آ گئے۔ اچھا جی، نتاشا باجی آہدے پن کہ کرن سسٹر، موبائل نمبر ویریفائی ہے آپ کا؟ موبائل نمبر ویریفائی ہے آپ کا؟ اچھا جی، نتاشا ثاقب بلوچ آہدے پن، نعیمی بھائی کیسے ہیں آپ؟ تے نتاشا بھیݨ آہدے پن کہ بھٹی بھائی صاف جھوٹ، کرن ادی بعد اچ بھٹی بھرا لفٹ نی ݙیندے۔ نتاشا، اچھا، کیا لکھے ہوئے باجی؟ نتاشا باجی آہدے پن کہ بھٹی بھائی صاف جھوٹ، کرن ادی بعد اچ بھٹی بھرا لفٹ۔ نہیں، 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 ایسی کوئی ڳالھ کائنی باجی۔ یقین کرو، مجبوری آ ونڄے تاں ول تاں میں بالکل ہی، تہاکوں پتہ ہے کہ ٹینشن ہوندی ہے باجی، کہ یقین کرو، اڄ وی میں کہیں دی، میں تقریباً نا اڄ کافی دیر بعد، کافی لیٹ لائیو جوائن کریندا پیا ہوں، تے بعد اڄ ولاگ ہی اپلوڈ کائنی کر سڳیا، کیونکہ میں شادی تے ڳیا ہم، ایں وجہ کنے۔ تے پیاری سسٹر، تساں ایویں ڳالھیں کرو، نقد بےعزتی نہ کیتا کرو، ٻئی ڳالھ ہے، سارے دے سامݨے تاں بےعزتی ویسے نہیں چھکدی نا۔ اچھا، اوندے کنے بعد کرن باجی آہدے پن، شکیل چاچو جی، نتاشا سسٹر بہت نائس ہیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے نعیمی بلوچ آہدے پن کہ نتاشا ثاقب، جیا جیا۔ اچھا، تے کرن باجی آہدے پن کہ جیا جیا ویریفائی ہے۔ اچھا، نعیمی بھائی آہدے پن، بھٹی صاحب پوئٹری ول رپیٹ کر۔ اچھا جی، حاضر، حاضر، حاضر۔ چلو من ڳئے ہیں تیرے قابل نہیں، جیڑھا نال ودے کیڑھے کم دا ہے۔ واہ سئیں واہ، کیا کمال دا شعر آکھی یار۔ چلو قابل ہیں، ہݨ نہیں آندا، ہݨ ول دوبارہ۔ اچھا جی، کرن باجی آہدے پن، ہا ہا، نتاشا ادی۔ تے کرن باجی آہدے پن کہ شکیل چاچو، شکیل چاچو، تساں سپورٹ نہیں کریندے۔ شکیل چاچو، تساں سپورٹ نہیں کریندے ہیں۔ شکیل چاچو، تساں سپورٹ نہیں کریں گے۔ اچھا جی، نتاشا باجی آہدے پن، کرن ادی آپشن گو لائیو کو پریس کریں، سکرین پہ آپشن آئے گا کہ آپ کو یہ سہولت 24 گھنٹوں بعد مل جائے گی۔ اچھا، 24 گھنٹے توں بعد ملسی آپشن۔ اچھا جی، کمال کر ݙتے وے نتاشا بھیݨ۔ اوندے کنے بعد کرن باجی آہدے پن کہ شکیل چاچو بھاگ گئے ہیں جب میں سپورٹ، شکیل چاچو بھاگ گئے جب میری سپورٹ کی باری آئی۔ کائنا کائنا او ودے ہوسن، بہرحال او حالی سݨدے ٻیٹھے ہوسن، حالی ڳئے کائنا ہوسن۔ اچھا، کرن باجی کھلدے پئن، ماشاءاللہ، 24 گھنٹوں کے بعد۔ نتاشا بھیݨ آہدے پئن کہ 24 گھنٹوں کے بعد آپ لائیو جا سکتی ہیں۔ اچھا، 24 گھنٹے توں بعد تساں لائیو ونڄ سڳدے وے، ایندا مطلب ہے۔ چنڳا انہاں کوں طریقہ تساں ݙیندے پئے وے، شودی او 24 گھنٹے انتظار کرے پہلے۔ اچھا جی، سچ ہے دانت نہ نکالو۔ اچھا جی، سچ ہے دانت نہ نکالو۔ اچھا جی، کرن باجی پئن کہ نتاشا آہدی میں کروں گی، انشاءاللہ، انشاءاللہ۔ 24 گھنٹوں بعد۔ اچھا جی، کرن باجی آہدے پئن کہ، کرن باجی کھلدے پئن، اوندے کہ کرن باجی، اوکے، اوکے، معافی، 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 معافی۔ شکیل بھرا کتھاں چلا ڳئیں؟ شکیل بھرا، شکیل بھرا کتھاں چلا؟ نعیمی بھائی، نعیمی بھائی، توں ہی چلا ڳئیں، کیا ڳالھ ہے یار؟ او میاں کتھاں چلے ڳئے وے؟ او سی سی ٹی وی نہ بݨو وے میاں، سی سی ٹی وی نہ بݨو میاں، کمنٹس کرو یار۔ نعیمی بھائی، نعیمی بھائی کتھاں چلا ڳئیں یار توں؟ نعیمی بھرا۔ تین سی سی ٹی وی ہیں۔ جی جی، ترے سی سی ٹی وی۔ جی ہا، ایویں ڳالھ ہے، کمنٹس کہیں دا نہیں آندا پیا۔ اچھا جی، یکدم پہلی بار پریس کرنے سے لائیو نہیں جا سکتے، 24 گھنٹوں میں ایبل ہو جاتا ہے۔ اچھا، یکدم پہلی بار پریس کرنے سے لائیو نہیں جا سکتے، 24 گھنٹے میں ایبل ہو جاتا ہے۔ اچھا جی، ٹھیک ہے بھائی۔ اچھا جی۔ او سی سی ٹی وی نہ بݨو یار، سی سی ٹی وی نہ بݨو، مہربانی کرو، آ ونڄو میاں۔ نعیمی بھائی، نعیمی بھائی کتھاں چلا ڳئیں؟ نعیمی بھرا، نعیمی بھرا۔ اوکے نتاشا سسٹر، شکر آپ نے بتا دیا، میں کروں گی تو پہلے ٹرائی کر کے لگاؤں گی۔ پہلے ٹرائی کر لوں گی۔ جی جی۔ پہلے ٹرائی کر لوں گی۔ کرن باجی ساݙے نال نال، کمال مہربانی بہت بہت، ساتھ ساتھ کمال مہربانی بہت بہت شکریہ پیاری سسٹر، بہت بہت شکریہ۔ تیل، پتہ نہیں کہ کتھاں چلا ڳئے، پتہ نہیں۔ شکیل بھرا کتھاں چلا ڳئیں؟ نعیمی بھائی، نعیمی بھائی، بھا لائی کھڑے وے لائیو کوں، کم نہ کرائے یوٹیوب تے۔ اوئے، کیا تھی ڳئے، کیا تھی ڳئے نعیمی بھائی، کت واسطے کیا مسئلہ بݨ ڳئے؟ بھا لائی کھڑے وے لائیو کوں، کم نہ کرائے یوٹیوب تے۔ کیا وجہ سئیں، کیا تھی ڳئے میݙی جند، میں صدقے تھیواں، کیا تھی ڳئے؟ ٹیبلٹ کھانی ہے تو آ جاؤ۔ اچھا، ٹیبلٹ کھانی ہے تو آ جاؤ۔ اچھا، ساکوں کھوا ݙو، چلو بخار، طبیعت تہاݙی ٹھیک تھی ویسی انشاءاللہ۔ ٹیبلٹ ساکوں کھوا ݙو، میڈیسن ساکوں کھوا ݙو، طبیعت تہاݙی ٹھیک تھی ویسی، ٹھیک ہے نا؟ بھا لائی کھڑے وے لائیو کوں، کم نہ کرائے یوٹیوب تے۔ کیا وجہ سئیں شکیل بھرا؟ او نعیمی بھائی، کیا تھی ڳئے سئیں، میݙی جند، میں صدقے تھیواں۔ نتاشا سسٹر کہیں چلے تاں نہیں وے ڳئے؟ نتاشا سسٹر، نتاشا ثاقب ولاگز چلے تاں نہیں وے ڳئے؟ اوہو۔ ڄل جتوئی گھومنے کل، ڄل جتوئی گھومے کل۔ ڄلو سئیں، ڄلو باش، کوئی ڳالھ ہے سئیں، کوئی مسئلہ ہی کائنی سئیں، کہیں جیلے مرضی آکھو سر، مسئلہ کوئی نہیں لالا۔ اچھا جی، شکیل بھائی، کرن باجی آہدے پئن کہ پہلے شکیل چاچو کو کھلاؤں گی بھٹی ادا۔ ہا ہا، ایویں ڳالھ ہے باجی، واقعی صحیح ڳالھ۔ اوکوں بریانی کھاوݨ دا بڑا شوق ہے نا، پہلے اوکوں میڈیسن کھواؤ۔ صحیح ڳالھ ہے۔ ٻئے ساݙے نال ہن سئیں دیہاتی نظارے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیارے بھائی، کیا حال ہے لالا؟ ٹھیک ہے وے؟ طبیعت سے ٹھیک ہے؟ سب خیریت ہے سئیں؟ دیہاتی نظارے صاحب، یعقوب بھائی، کیا تھیندا پئے سئیں اڄ کل یعقوب بھرا؟ طبیعت سے ٹھیک ہے؟ بابا واٹس ایپ تے کوئی رابطہ شابطہ کائنی سوہݨا، کوئی ناراضگیاں ہن سئیں؟ میݙی جند خیر ہے، او میݙی جند۔ اچھا جی، اوندے کن بعد نتاشا باجی آہدے پئن کہ اس کے بعد کرن آہدی روزانہ لائیو کرنے سے پہلے کچھ چیزیں کرنا، ایک تھمب نیل تیار رکھو، پھر ٹائٹل کا آپشن آتا ہے، وہ لکھنا، پھر اس کے بعد پبلک کرنا، پھر نیکسٹ کرو گی۔ ایویں ڳالھ ہے، واقعی صحیح ڳالھ ہے۔ نیکسٹ کے بعد تھمبنیل لگانا، پھر آپشن ہوگا گو لائیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت پیارا، بہت پیارا سبق، ماشاءاللہ۔ اچھا، ڈیوٹی تے وے، ماشاءاللہ، سئیں دیہاتی نظارے صاحب یعقوب بھائی ڈیوٹی تے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا سݨاؤ حال، طبیعت سے ٹھیک ہے، سب خیریت ہے؟ مزے ہن سئیں، مزے سوہݨا۔ اڄ دا ولاگ سئیں پٹھے وے کہیں وے پٹھا سئیں، میں تاں لالا کہیں دی ویڈیو واچ ہی کائنی کیتی۔ میں تقریباً 1 گھنٹہ پہلے آیا، بس لائیو جوائن کر تے ٻہہ ڳیا۔ اپݨا ولاگ سئیں اڄ کائنی اپلوڈ کر سڳیا، میں شادی تے اتے ذرا ڳیا ہم، تے ہیں وجہ کنے ذرا لیٹ ولیاں سارے اݙوں، تے ول میں آکھیا چلو پہلے لائیو جوائن کریں، اوں کنے بعد ول انشاءاللہ جو ہوسی سب کجھ ݙٹھا ویسی انشاءاللہ۔ الحمدللہ سنائے جانی۔ الحمدللہ بھائی، اللہ پاک دے احسان، یعقوب بھائی، اللہ پاک دا کرم، تہاݙی دعا، شکر الحمدللہ، ماشاءاللہ ٹھیک ہے، فی الحال تاں اللہ پاک دا احسان ہے، تے اڳاں ݙیکھو اللہ پاک کرم کریسی انشاءاللہ، انشاءاللہ۔ تساں سݨاؤ، طبیعت سے ٹھیک ہے، سب خیریت ہے، مزے ہن مزے؟ اچھا، رات the duty ہوندی کیا تہاݙی؟ ݙینہہ دا ہوندی یا رات دا، یا چوکھے تقریباً 24 گھنٹے ہوندی ہے سر تہاݙی؟ اچھا جی، کہ نعیمی بھائی آہدے پن، آج ایک بندے نے میرے چینل پہ کمنٹس کیا، میرا دل بڑا کر دیا۔ ماشاءاللہ، ول کیا تھی ڳئے سئیں، ول انہیں کیا، کݙہیں کݙہیں چینل دے اتے، کݙہیں کݙہیں تاں ایسا مثلاً بھئی چینل دے اتے کمنٹس کریندن کہ تیرا دل ترٹ ویندے۔ ماشاءاللہ، اڄ تاں ول ایندا مطلب ہے وݙا دل تھی ڳئے ماشاءاللہ۔ کیڑھا کمنٹس کیڑھا ہے؟ میرے کوں ذرا ݙسیسے نا، کہیں کیتے کمنٹس، میری جند۔ اچھا جی، نتاشا بھیݨ آہدے پن کہ دیہاتی بھائی آپ کیسے ہیں؟ تے نعیمی بھائی آہدے پن میں محنت کروں گا یوٹیوب تے، ماشاءاللہ۔ نتاشا بھیݨ آہدے پن کہ واہ واہ، کون ہے نعیمی بھائی؟ اچھا جی، کرن باجی آہدے پن کہ دل بڑا ہو جائے تو مسئلہ ہو جاتا ہے۔ نعیمی بھائی، ایویں ڳالھ، ایویں ڳالھ ہے، واقعی صحیح ڳالھ ہے۔ دل وݙا تھیوے تاں ول مسئلہ بݨ ویندے۔ صحیح ڳالھ ہے باجی، ایویں ڳالھ ہے، واقعی صحیح ڳالھ ہے۔ دیہاتی بھائی آہدے پن کہ، سوری، یعقوب بھائی آہدے پن کہ 4 بجے سے لے کر 12 بجے تک۔ اچھا، 4، ایندا مطلب ہے 8 گھنٹے تقریباً۔ 5، 6، 7، 8، 9، 10، 11، 12، 8 گھنٹے ڈیوٹی۔ اوئے ہوئے ہوئے، رات 12 بجے تک ایندا مطلب ہے بس ہو۔ ول لالا تہاݙا کوئی گھر نزدیک ہے اتھوں یا مثلاً بھئی ول اتھاں ہی رہ پوندے وے، کیا وجہ؟ اچھا، کرن باجی آہدے پن کہ نعیمی ادا کریں محنت، کبھی تو نام ہوگا۔ انشاءاللہ، انشاءاللہ، ضرور، انشاءاللہ، انشاءاللہ۔ کݙہیں نہ کݙہیں تاں اللہ پاک انشاءاللہ ناں کڈھیسی انشاءاللہ۔ تے اوندے کنے بعد دیہاتی نظارے آہدے پن، الحمدللہ سسٹر، آپ سنائیں۔ نعیمی بھائی آہدے پن، کمنٹس میں لکھا تھا، اگر یوٹیوب پہ کام کرنا ہے تو نواز شریف جتنا بڑا دل رکھو۔ اچھا، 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 اچھا۔ ظالما، ظالما، اے کیا، واقعی میں ڳالھ ہے نعیمی بھائی میں۔ اچھا جی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ کمنٹس میں لکھا تھا، اگر یوٹیوب پہ کام کرنا ہے تو نواز شریف جتنا بڑا دل رکھو۔ ماشاءاللہ۔ تے نتاشا بھیݨ آہدے پن، دیہاتی بھائی اللہ کا شکر ہے۔ کرن باجی آہدے پن، نواز شریف۔ اوندے کنے بعد دیہاتی نظارے آہدے پن، گھر 1 گھنٹے تک پہنچ جاؤں گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، بائیک تے ول ویندے ہوسو۔ تے ول کافی، تے ول دشوار گزار رستہ ہی تاں ہوسی، گھنٹہ پورا تے لڳدا ہوسی سئیں۔ بس وا روزی بڑی مشکل ہے لالا، روزی بڑی اوکھی ہے، روزی بڑی اوکھی ہے میری جند۔ باقی صحیح ڳالھ ہے۔ نتاشا باجی ساݙے نال نال تے کرن باجی آہدے پن، عمران خان جتنا رکھ لے۔ عمران خان جتنا رکھ لے۔ اچھا جی، نتاشا ثاقب ولاگ ساݙے نال نال تے دیہاتی بھائی آہدے پن کہ نعیمی بھائی ٹھیک کہہ رہے ہیں آپ۔ نعیمی بھائی آہدے پن، کرن ولاگز صرف آپ کا سپورٹ نہیں ہے، کوئی مسئلہ نہیں۔ صرف آپ کا سپورٹ نہیں ہے، کوئی مسئلہ نہیں۔ اوندے کنے بعد ذرا لکار پا گھنوں، کیونکہ سردی ہے یار۔ اچھا جی۔ اوندے کنے بعد نتاشا ثاقب ولاگ ساݙے نال نال، کمال مہربانی نتاشا بھیݨ۔ نتاشا بھیݨ گلہ نہ کیتا کر، نتاشا بھیݨ۔ نتاشا بھیݨ گلہ نہ کیتا کرو بھراویں دا، تے ٻئی ڳالھ ہے کوئی مجبوریاں ہوندین، ٹھیک ہے نا پیاری سسٹر۔ تے انشاءاللہ، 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 انشاءاللہ۔ اے مجبوریاں چند ݙینہہ ہن، انشاءاللہ ول انشاءاللہ بالکل ٹھیک تھی ویسن، ٹینشن نہ پکڑو۔ سچ سچ ہے، جی ہاں، سچ سچ تاں ہے باجی، بہرحال ٹینشن نہ پکڑی کرو پیاری سسٹر۔ اچھا، نتاشا بھیݨ، یقین کریسو کہ یوٹیوب تے کم کر تاں کھڑے ہیں، جوائن تاں کر گھدے سے، خوشی ہے اوں ویلے کہ اساں ہݨ یوٹیوبر بݨ ڳئے ہیں۔ یقین کریسو ہݨ ساکوں پتہ چلدے، سال محنت وی کیتی کھڑے ہیں، ساکوں ہݨ پتہ چلدے ایندے وچ مسائل کتنا ہوندن، ٹھیک ہے نا؟ تے ایندے وچ مسائل کتنا ہوندن، ایویں ڳالھ ہے۔ جب تک بتاؤں گی نہیں کیسے سدھریں گے آپ؟ ایویں ڳالھ ہے باجی، بھیݨیں ہمیشہ بھراویں کوں میہݨے مارن، کوئی مسئلہ کائنی، ٹینشن والی ڳالھ کوئی نہیں، کیونکہ بلکہ تساں ایں کیتا کرو، ساݙے کنے کنے پکڑ کے نا ساکوں کھڑا کر ݙتا کرو، بھئی ہاں بھئی تساں سدھر ونڄو، ول وی اساں خوش تھیسوں، کوئی مسئلہ کائنی۔ بہرحال تہاکوں پتہ ہے پریشانیاں ہوندین، کوئی ٹینشناں ہوندین، جیڑھی وجہ کنے اساں کہیں دے وی ویڈیو تے نہیں سے ونڄ۔ اگر کہیں دے ویڈیو تے ویندے ہیں تاں یقین کرو سارے کوں سپورٹ کریندے ہیں۔ الحمدللہ اپݨی عادت کائنی کہ ہݨ خود اپݨی سپورٹ گھن کے تے ول خود بندہ آرام نال ڈھیٹ بݨ تے ٻیٹھا رہے، کہیں کوں سپورٹ کرے نہ۔ اپݨا اے یقین کریسو کہ اے کم اپݨا کائنی، حقیقت باجی۔ بہرحال کہیں کݙہیں مجبوریاں یقین کرو ایسا بݨ ونڄن نا قسم نال کہ دکان تے الگ ٹائم ݙیوݨا پوندے، گھر دا الگ جیہاں نا مسائل ہوندن، او درست کرݨے پوندن۔ اور اچھا، اوندے کنے علاوہ نا، تہاݙے بھتیجے بھتیجیاں ماشاءاللہ پڑھدیاں پئن، انہاں کوں سکول پہنچاوݨا، چاوݨا، گھر پہنچاوݨا، یقین کریسو کہ تقریباً 5 وڄ ویندی ہے اتھائیں، ٹھیک ہے نا، شام دے 5 وڄے تک اساں اتھائیں، میں سمجھو، ٻالاں دے وچ مصروف ہونے ہیں۔ ٻالاں کوں چاوݨا کرݨا، یقین کرو بڑی ٹینشن ہوندی ہے۔ بس ہݨ اے کم ہی تاں کر کھڑے ہیں تے بہرحال ہݨ اک نک تھئے کھڑے ہیں، کیونکہ واچ ٹائم پورا نہیں تھیندا پیا، واچ ٹائم پورا تھیسی، ٹھیک ہے نا، تاں ول کجھ ونڄ تے کیا پتہ اڳاں کیا بݨدے، کوئی پتہ کائنی پیاری باجی۔ اچھا، کرن باجی پئن کہ کرن باجی کیا لکھے ہوئے؟ مردے، اساں وی مریسوں، اساں وی مریسوں۔ باجی پہلے کیا لکھے ہوئے؟ تساں ولا ݙساؤ ذرا۔ اچھا، تے ہا ہا بھٹی صاحب دل وݙا کر نواز شریف جتنا۔ نعیمی بھائی پئن، ہا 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 بھٹی صاحب دل وݙا کر نواز شریف جتنا۔ جی اسیں جی انشاءاللہ، انشاءاللہ نواز شریف جتنا دل وݙا کریندے پئے اسیں۔ اچھا، کرن باجی پئن نتاشا آہدی، ہا ہا، میں وی، میں وی۔ میں وی، اچھا جی، اچھا، اتھاں لکھے نے۔ کرن بھائی پئن، آپ نے کہا نا، شکوہ کریں، مطلب سرائیکی میں بولا۔ باجی قسم نال نہیں سمجھ نہیں آندی پئی۔ اچھا، شکوہ کو سرائیکی میں کیا بولتے ہیں؟ کیا بولتے ہیں سرائیکی کو شکوہ میں کیا بولتے ہیں؟ ہائے اللہ۔ میرے کوں سمجھ نہیں آندی پئی باجی۔ چلو خیر، بہرحال شکوہ تاں شکوہ ہی ہوندے نا۔ جی ہا باجی، شکوہ تاں شکوہ ہوندے نا، ایویں ڳالھ ہے، شکوہ، گلہ، گلہ۔ ہائے اللہ، ایویں ڳالھ، ایویں ڳالھ۔ اچھا جی، نعیمی بھائی، اس جتنا دل بڑا کیا تو عوام سے پیٹیں۔ نعیمی بھائی، اس جتنا دل بڑا کیا تو عوام سے پیٹیں گے۔ ایویں ڳالھ، ایویں ڳالھ ہے، ایویں ڳالھ ہے۔ نتاشا بہن، ایویں ڳالھ ہے، واقعی صحیح ڳالھ ہے۔ باقی عوام کنے پٹݨا پوسی تھا۔ صحیح ڳالھ ہے۔ ہائے اللہ، کرن باجی بہن، ہائے اللہ۔ اچھا، بھٹی بھائی، بھٹی صاحب، ٹائم ݙیوو تھوڑا، تیݙا چینل مونو کریندے ہیں۔ اچھا، انشاءاللہ، انشاءاللہ، سئیں ٹائم ہی ٹائم ہے باشو۔ تے نعیمی بھائی آہدے پن شکوہ گلہ، جی ہا، جی ہا باجی، شکوہ گلہ۔ شکوے کوں گلہ ہی آہدن تقریباً سرائیکی دے وچ باجی۔ اچھا جی، کرن باجی آہدے پن کاش ویکو میسج کا آپشن ہوتا۔ جی ہا باجی، ایندے تے کائنی تے واٹس ایپ تے ویکو the message option ہوندے۔ اچھا جی، نعیمی بھائی آہدے پن شکوہ گلہ۔ اچھا جی، نتاشا باجی آہدے پن بھٹی بھائی واچ کتنا ہوا ہے؟ جی باجی، تقریباً 2500 گھنٹہ ہیں ٹائم ہے، 2500 گھنٹہ۔ حالی بڑا، بڑا دور ہے باجی، نہ پچھو حال، ٻڈھا کر کے رکھ ݙتے سی۔ سر دے ادھے وال چٹے تھی ڳئن ماشاءاللہ، ادھے سر دے وال راہندے پن چٹے تھیوݨ کنے، ٹھیک ہے نا؟ او انشاءاللہ جلدی تھی ویسن، اگر ایہو کم ریہا ساݙے ہیندا، مثلاً بھی اگر ایہو میں کہ کم ریہا تاں، ایہو کم ریہا تاں سر دے سارے وال چٹے تھی ویسن۔ اچھا جی۔ نعیمی بھائی آہدے پن کہ ویکو، ہا، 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 ہا۔ کرن باجی آہدے پن ہا، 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 ویکو۔ اچھا جی۔ اوہ، سوری، سوری، وائس، وائس میں، وائس۔ ویکو۔ وائس دا وائس، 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 وائس۔ اچھا جی۔ اوندے بعد نتاشا بہن آہدے پن کہ مت پوچھو بھائی۔ جی ہا باجی، ایویں ڳالھ ہے باجی، واچ ٹائم تاں اتنا روائی پئے نا، قسم نال بڑی پریشانی تھئی کھڑے باجی۔ اچھا، ٻئی مزے دی ڳالھ ہے کہ باجی تقریباً نا سویرے ݙیہدے ہیں، شام کوں ݙیہدے ہیں تے شام کوں ݙیہدے ہیں تقریباً 2700 ہوندے۔ تے سویرے جیلے اٹھدے ہیں تاں ول تھیا کھڑا تاں 2500، پتہ نہیں، ݙو ݙو 250 گھنٹہ، ݙو ݙو گھنٹہ، 200-200 گھنٹہ، 100-100 گھنٹہ ڈراپ تھی ویندے باجی۔ اے ٻہوں پریشانی تھئی کھڑی، یقین کریسو کہ بڑی پریشانی تھئی کھڑی ہے۔ قسم نال اتنا ٹینشن تھیندی ہے نا، دل کریندے بندہ یوٹیوب چھوڑ تے بس بندہ آرام نال سمھے۔ یقین کرو کہ بندہ سکون دی نیندر کرے۔ بہرحال ول کیا کروں، تقریباً پورا سال محنت کیتی کھڑے ہیں پیاری بہن، تہاکوں خود کوں پتہ ہے کہ کتنا عرصہ لڳدے، محنت کرینے ہیں، کافی سارا ٹائم برباد کیتی کھڑے ہیں، اوندے کنے بعد کافی سارا پیسہ برباد کیتی کھڑے ہیں، ٹھیک ہے نا پیاری بہن۔ حالی تاں اے ݙیکھ گھنو کہ حالی تاں اساں، تساں قسم نال تساں بڑے سکھے وے، تساں گھر دے وچ چلو ولاگ بݨیندے وے نا، تہاکوں ٹینشن کائنی، حقیقت۔ حقیقت قسم نال جتنا سسٹر ہن نا، جنہاں دے چینل بݨے ہوئے ہن، او یقین کرو کہ بڑیاں سکھیاں ہن۔ وجہ کیا ہے کہ تساں گھر دے صرف ولاگ بݨیندے وے نا، تے اپݨا صرف گھر دے وچ مثلاً بھی کوکنگ the channel بݨا گھدا یا گھر دے ولاگ بݨایا، ساݙے واسطے بڑی پریشانی ہوندے پیاری بہن۔ حالی تاں اساں ٹرے پھرے کینسے، کہیں فیمس بندے کول کینسے ڳئے، حالی تاں اساں فیمس بندے کول ونڄ لے۔ ٹھیک ہے نا، اپݨے چینل کوں پروموٹ کراوݨ دی خاطر ساݙے واسطے تاں کافی سارے مسائل ہوندن پیاری بہن۔ تے بس ول حالی تک تاں او کچھوے والی ٹور ٹردے پئے ہیں، کیونکہ آہستہ آہستہ چلو ساݙا چینل مونیٹائز تھی ونڄے تے اوندے کنے بعد ول انشاءاللہ کوئی ٹرسوں پھرسوں انشاءاللہ، ول کوئی اچھے اچھے ولاگ بݨیسوں انشاءاللہ۔ حالی تائیں کھڑے ہیں ہک ہی جگہ تے۔ اچھا جی۔ نتاشا، اچھا جی، کرن باجی پن بھٹی ادا، تساں بادشاہ ہو۔ اچھا جی۔ جی ہا باجی، میں ڳالھ ہی، میں سیدھے سادے بندے ہیں باجی، سیدھے سادے بندے ہیں اساں۔ اچھا جی، اوندے کنے بعد نتاشا بہن آہدے پن، اوکے ٹیم اور بھائی اللہ حافظ۔ کیا وجہ، کیݙے ویندے پئے پیاری سسٹر؟ کیا ڳالھ ہے؟ اچھا، کرن باجی ساݙے نال نال، کمال مہربانی۔ کرن باجی آہدے پن، نتاشا ادی کتھاں؟ تے کرن باجی آہدے پن، جیا جیا۔ نتاشا بہن آہدے پن، نعیمی بھائی آہدے پن، یار فری ہو کے نا مجھ سے واٹس ایپ پر رابطہ کرو، میں ویٹ کر رہا ہوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے نعیمی بھائی، انشاءاللہ کرینے ہیں سر۔ اچھا جی، نتاشا بہن آہدے پن، کرن ادی، چاہ بݨیندی پئی ہاں۔ اچھا جی، ساݙے واسطے بھیج ݙیوے۔ اچھا جی، اوندے کنے بعد نعیمی بھائی آہدے پن، جس کو واچ ٹائم۔ اچھا۔ کتنے بجے پن؟ ہائے چائے، نتاشا آہدی، ظالم میکوں وی، ظالم میکوں وی۔ اچھا جی، نعیمی بھائی آہدے پن کہ جن کو واچ ٹائم کا مسئلہ ہے تو میں مسئلہ حل کروں گا۔ واہ سئیں واہ، پہلے تاں ساݙا مسئلہ حل کرو سئیں سوہݨا، میری جند۔ اچھا جی، اوندے کنے بعد نتاشا بین آہدے پن، نہیں میرا ڈراپ نہیں ہو رہا ہے، ماشاءاللہ، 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 ول تاں بڑے خوش نصیب ہیوے پیاری سسٹر تساں۔ کتنے بھائی آہدے پن، نعیمی آہدا میکوں سپورٹ کرو چا۔ اچھا جی، اچھا جی، نتاشا باجی آہدے پن، میں گھر سے باہر بناتی ہوں ولاگ۔ جی جی باجی، تساں، میں اوہا آہدا پیاں کہ تساں تاں چلو اتھائیں گھر تے ٻاہر بݨیندے وے نا، اساں تے ساݙے واسطے بڑا مسئلہ ہوندے پیاری بھیݨ، ساݙے واسطے۔ اساں کیونکہ اساں جب تک کہیں فیمس بندے کوں نہ ملسوں نا، ساݙی ویڈیو وائرل کائنا تھیسی پیاری بھیݨ۔ ٹھیک ہے، ماشاءاللہ تساں بہت محنت کریندے پئے ماشاءاللہ۔ تے ڳالھ ہے ساݙے واسطے تاں کافی سارے مسائل ہن نا، خاص کر میل واسطے، فیمیل واسطے اتنا زیادہ پریشانی کائنی، کیونکہ تساں صرف گھر دیاں نا ولاگ وغیرہ بݨیندے وے نا۔ اچھا جی، واہ، شکیل بھائی آہدے پن سئیں، وعلیکم السلام۔ سوہݨا کھلدے پن، ماشاءاللہ۔ ولا آ ڳئے سئیں شہزادے، گڈ نائٹ۔ اچھا، ولا آ تے ول ویندے ہی پئے وے سئیں، گڈ نائٹ آہدے پئے وے سئیں۔ سوہݨا، کیا ڳالھ ہے سئیں۔ اچھا جی، اوندے کنے بعد چاچو آ ڳئے، وعلیکم السلام۔ کرن باجی آہدے پن گڈ نائٹ۔ اچھا جی، کرن باجی آہدے پن کہ گیم اوور، گیم اوور تھی ڳئی ہے۔ اچھا جی، اوندے کنے بعد کرن باجی آہدے پن کہ، کرن باجی ساݙے نال نال، نعیمی بھائی آہدے پن، جب تک ہم ٹیم ورک نہیں کریں گے کچھ نہیں ہوگا۔ کرن جی، ایویں ڳالھ، ایویں ڳالھ ہے۔ اچھا جی، اوندے کنے بعد کرن باجی آہدے پن کہ نعیمی آہدا، میں ٹیم ورک تو نہیں کرتی مگر سب کو سپورٹ کرتی رہتی ہوں۔ ایویں ڳالھ، واقعی، واقعی، واقعی صحیح ڳالھ ہے۔ اچھا باجی، میں تہاکوں پرسوں وی ݙسائی کہ میرا اپݨا پروگرام تھیا ودے، نعیمی بھائی، میرا اپݨا پروگرام بݨیا ودے کہ میں تاں یار کوئی جانا اپݨا ہک گروپ بݨاؤں، گروپ، ٹھیک ہے نا، اوندے چ نا ٹاسک وغیرہ لاؤں۔ ٹاسک وغیرہ دا مثلاً اے ہے کہ ہر کہیں دی، نعیمی بھائی، نعیمی بھائی، میں آہدا پیاں، میں کہ باقاعدہ سکرین شاٹ بھیج کے نا، اوندے کنے بعد ثبوت نے کوئی واقعی اساں انہاں دی ویڈیو واچ کے تاں ونڄ کے ساݙے مسئلے حل تھیسن، باقی ایویں نہیں مسئلہ حل تھیندا۔ اچھا جی، اوندے کنے بعد کرن باجی ساݙے نال نال، نعیمی بھائی آہدے پن کہ میں بہت جلد بھٹی صاحب the watch time پورا کر رہا ہوں، دیکھنا آپ سب۔ مہربانی، مہربانی سئیں، مہربانی۔ واٹس ایپ تے رابطہ کریں انشاءاللہ۔ کرن باجی آہدے پن انسٹا پر بنا لیں۔ انسٹا پر بنا لیں۔ جی باجی، انسٹا تے بݨا تاں گھنوں، بہرحال باجی اتھاں نا اصلے والو کیویں، چلو اوندے بعد ہی۔ اچھا، تساں اپݨی انسٹا دی I D تاں ݙساؤ، انسٹا دی پہلے۔ تساں اپݨے انسٹا دی پہلے I D ݙساؤ۔ اتھاں بلکہ میسج کرو ذرا، بھئی لکھو چا اپݨے انسٹا دی I D دا ناں لکھو ہاں۔ اچھا، اوندے بعد کرن ولاگز، کرن باجی آہدے پن کہ کوئی گروپ بنا لیں جس میں سب سرائیکی ہوں، ایک دوسرے کو زبان کی وجہ سے ضرور سپورٹ کریں گے سب۔ جی جی باجی، انشاءاللہ، انشاءاللہ ضرور گروپ بݨینے ہیں باجی۔ میں ایہو سوچی وداں، کیونکہ پہلے ہک بہاولپور دے میرے جانا گروپ چلدا پئے۔ اچھا، انہاں مطلب بہاولپور دا جانا گروپ ہے، او چلدا پئے ساݙے کنے۔ ماشاءاللہ، اساں ہک ٻئے کوں بڑی سپورٹ کریندے پئے ہیں، الحمدللہ۔ اتھوں ساکوں سبسکرائبر ہی الحمدللہ کافی سارے انکریز تھین، کافی سارے ملین اور ساکوں فل فل سپورٹ ملدی پئی ہے۔ اوندے کنے بعد ساݙا واچ ٹائم ہی اتھوں ماشاءاللہ فل فل پورا تھیندا پئے اتھوں۔ تے انشاءاللہ، انشاءاللہ اساں اتھاں کوں بݨینے ہیں گروپ اپݨا، تاکہ سرائیکیاں the group ہووے باجی، اتھاں ساکوں فل سپورٹ ملے اور ایمانداری دے نال ہر کوئی کم کرے، باقاعدہ سکرین شاٹ گھن کے نہ بھیجے بھئی کتنا ویڈیو واچ تھئی ہے، ٹھیک ہے نا؟ انشاءاللہ، انشاءاللہ بݨینے ہیں باجی، گروپ بݨینے ہیں انشاءاللہ۔ اچھا جی، اوندے بعد نعیمی بھائی آہدے پن کہ سر میں یہی بات کرنے والا ہوں، میرا فول پروف پلان ہے۔ جی جی، انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا جی، کرن بھائی جی آہدے پن کہ اندیک کرن، اچھا جی، تہاݙا ایندا مطلب اے ہے تہاݙا، ٹھیک ہے باجی، میں انشاءاللہ نا، انشاءاللہ ایندے اتے نا تہاکوں میں میسج کریساں ایندے اتے نا، اے تہاݙا ایندا مطلب ہے، اے کیا لکھے ہوئے؟ اندیب کرن 332211۔ اندیب 3312۔ ٹھیک ہے، ٹھیک ہے باجی، ایندا مطلب I D ہے، I D ہے تہاݙے مثلاً انسٹاگرام دی I D ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، اوندے کنے بعد نعیمی بھائی آہدے پن کہ واٹس ایپ گروپ بنے گا اور چلے، اور واٹس ایپ گروپ بنائیں گے اور چلائیں گے بھائی، انشاءاللہ، انشاءاللہ، ضرور بھائی، انشاءاللہ۔ اچھا، نعیمی بھائی آہدے پن، آج میرے پاس دو تین یوٹیوبر آئے تھے اور یہی بات کی۔ میں بھائی انشاءاللہ تہاݙے نال رابطہ کرینا، نعیمی بھائی انشاءاللہ نا، لائیو کنے بعد انشاءاللہ کرینے رابطہ، ول بعد جانا بݨینے سر، بݨینے انشاءاللہ، ٹھیک ہے نا؟ بہرحال ایندے کنے بغیر لالا جی سݨی وے بالکل، جب تک اے گروپ کینا بݨسی نا میرے بھائی، اے کینا سیٹنگ کینا صحیح تھیسی، میں ڳالھ ہے بھائی جان۔ اچھا جی، اوندے کنے بعد کتھوں دے یوٹیوبر آئے ہن سئیں تہاݙے کول نعیمی بھائی؟ کتھوں دے یوٹیوبر ہن سئیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے باجی، میں انشاءاللہ نا ایندے اتے میں کرینا، تہاکوں میسج کرینا انشاءاللہ نا، انسٹاگرام دے اتے نا میں، تساں ذرا فالو کر کھڑے نا انشاءاللہ، ول ایندے اتے کریسوں رابطہ انشاءاللہ، انشاءاللہ۔ تے ٻئی ڳالھ ہے کہ انشاءاللہ بݨینے باجی گروپ بݨا کے نا، کیونکہ میں تہاکوں ہݨ ݙساواں کہ ساݙا جیڑھا گروپ ہے نا بہاولپور، مثلا بھی ہن، بہاولپور دے ساݙے دوست ہن، اساں گروپ اوندے اتے بݨایا ہے، اساں ہک ݙوجھے کوں اتنا سپورٹ کرینے نا، اوندے اتوں ساکوں کافی ساری الحمدللہ جی نا کافی ساری ساکوں سپورٹ ملدی ہے۔ تے او جیڑھی ہے نا سپورٹ ہے نا باجی، او بالکل فٹ ہوندی ہے، کیونکہ اتھوں جانا اساں انہاں دی ویڈیو چینے ہیں، اوندے کنے بعد انہاں کوں سکرین شاٹ بھیجینے ہیں باقاعدہ پروف دے طور تے اتے، ٹھیک ہے نا؟ 5 5 منٹ دی ویڈیو واچ کریں، ݙیکھو تقریباً جتھاں 20 بندے ہوون نا تے 5 5 منٹ ویڈیو واچ کریں تاں تہاکوں پتہ کتنا کتنا اتھاں فائدہ تھیسی، اور پنج پنج ایڈیں دے اتوں۔ ٹھیک ہے نا؟ تاں کافی سارا ٹائم ہی لڳدے، اوندے کنے بعد کافی سارا واچ ٹائم ہی پورا تھیندے ماشاءاللہ۔ تے کرینے ہیں انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا جی، اوندے کنے بعد نعیمی بھائی آہدے پن کہ لگتا ہے سب سو گئے، آ جاؤ واٹس ایپ پر۔ اچھا جی، تے کرن بھائی آہدے پن نعیمی بھائی ضرور گروپ بݨاؤ، ضرور گروپ بݨائیں۔ اچھا، اوندے کنے بعد نعیمی بھائی آہدے پن یار، اپنے وسیب کے ہیں اور فل سپورٹ کرنے والے ہیں، اس میں کوئی شک نہیں۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، انشاءاللہ، انشاءاللہ۔ ٻیا اساں نال you for عمر۔ عمر بھائی، کیا حال ہے؟ لالا، ٹھیک ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ سوہݨا سرکار، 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 میری جند، کمال مہربانی سوہݨا۔ السلام علیکم۔ وعلیکم السلام عمر بھائی، ٻیا سݨاؤ حال، طبیعت ہے ٹھیک ہے؟ سب خیریت ہے سئیں؟ عمر بھائی، عمر بھائی، ٻیا سب خیریت ہے سئیں؟ بندے دا سئیں بھڄ ڳئن سئیں سوہݨا، ترنڈا محمد پناہ آلے، ترنڈا محمد پناہ آلے بھڄ ڳئن سئیں میری جند۔ اچھا، کرن بھاجی آہدے پن کہ انشاءاللہ بھائی، انشاءاللہ، انشاءاللہ باجی، ضرور، ضرور، انشاءاللہ، انشاءاللہ، کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی، پیاری باجی۔ تے عمر بھائی آہدے پن کہ دعا، دعا، اللہ پاک تہاکوں خوش رکھے عمر بھائی، کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی، کمال مہربانی سئیں، کمال مہربانی پیارے بھائی۔ ٻیا عمر بھائی سݨاؤ حال، طبیعت سے ٹھیک ہے، سب خیریت ہے؟ اچھا، عمر بھائی آہدے پن کہ آ ویندن۔ اچھا، چلو سئیں، شکر ہے، چلو آ ویندن سئیں، سݙو ہاں انہاں کوں تاں سݙو چا، مہربانی ہوسی سوہݨا تہاݙی۔ چلو تہاݙا کیا پتہ آکھیا منن چا سئیں۔ اچھا جی، کرن باجی آہدے پن کہ you for عمر، وعلیکم السلام۔ You for Umar, you for وعلیکم السلام۔ اچھا جی، نعیمی بھائی آہدے پن کہ کرن باجی، کرن وی لاگ سسٹر، میں نے آپ کا چینل نہیں دیکھا، ابھی دیکھنا بھٹی صاحب، بلیو کرو۔ اچھا جی، بلیو کریندے پئے ہیں سئیں نعیمی بھائی، تساں ݙیکھو انہاں کوں سپورٹ ہی کرو بلکہ، ٹھیک ہے نا؟ بلیو تھی ڳئے وے نعیمی بھائی، تساں ایں ٹائم نعیمی بھائی تساں بلیو ہوئی وے۔ کرن باجی کوں سپورٹ ہی کرو، اوندے کنے بعد جتنا تہاݙے کول آئیڈیا ہے نا، جتنا آئیڈیا ہے تساں لازماً انہاں کوں، انہاں دے چینل کوں سارے آئیڈیا توں سپورٹ کرو، ٹھیک ہے؟ نعیمی بھائی، نعیمی بھائی، نعیمی بھائی لازماً۔ نعیمی بھائی، جتنا تہاݙے کول I D ہووے نا، سارے توں سپورٹ کرو کرن باجی کوں، ٹھیک ہے نا؟ لازماً، لازماً۔ عمر بھیا پن، کرن باجی کیا حال ہے؟ اچھا جی، تے نعیمی بھائی آہدے پن، سر جی، کرن سر جی، سر گفٹ دے دیا ہے۔ سئیں کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی، بہت بہت شکریہ۔ اچھا جی، عمر بھائی، کرن باجی آہدے پن کہ you four بھائی ٹھیک ہوں ماشاءاللہ، آپ بتائیں، آپ بتائیں۔ کرن باجی، اے وی تہاݙے علاقے دن ماشاءاللہ، عمر بھائی وی ترنڈہ محمد پناہ آلی سائیڈ دن ماشاءاللہ، تے ایں ٹائم راہندے اسلام آباد ہے۔ ماشاءاللہ، ساݙے نال ہیں سئیں چند دی کڑی، ماشاءاللہ، ہائے، ہائے، السلام علیکم، چند دی کڑی، کمال مہربانی، بہت بہت شکریہ۔ کمال مہربانی، تساں ساݙی لائیو جوائن کیتے، کمال مہربانی، بہت بہت شکریہ چند دی کڑی۔ ماشاءاللہ۔ اچھا جی، اوندے کنے بعد سئیں عمر بھائی آہدے پن، کیا کرن باجی آپ کی دعا، آپ کی دعا ہے۔ اچھا جی۔ اوندے کنے بعد نعیمی بھائی آہدے پن کہ کرن ویلاگز گفٹ دے دیا ہے، فری ہو کر واچ کروں گا۔ لازماً، لازماً سئیں واچ ہی کریا تے ٻئی ڳالھ ہے کہ لازماً گفٹ میں تہاکوں نعیمی بھائی آہدا پیام کہ تقریباً ترے چار آئیڈیا جتنا تہاݙے کول آئیڈیا ہووے نا، کیونکہ انہاں کوں لازماً گفٹ دی ضرورت ہے، کیونکہ انہاں دا حالی مثلاً بھی گفٹ حالی پورے کائنی، ٹھیک ہے نا، انہاں کوں لازماً گفٹ ݙیو سوہݨا، ٹھیک ہے نا، سمجھ آئی ہے کائنی سئیں میری جند۔ تے عمر بھائی آہدے پن، بھٹی صاحب حال ݙیوو زندگی دا۔ تہاݙی دعا، دعا، شکر الحمدللہ بھائی جان، اللہ پاک دے احسان، فی الحال تاں زندہ ہیں لالا جی، تہاݙی دعا دے نال الحمدللہ، اڳاں اللہ پاک کرم کریسی ماشاءاللہ۔ تے رب دی مہربانی ہسی، اللہ پاک دا احسان ہے، تہاݙی دعا چاہیدی ہسی، شکر الحمدللہ۔ کرن بھائی آہدے پن کہ نعیمی بھائی شکریہ، شکریہ۔ تے عمر بھائی آہدے پن کہ چند دی کڑی، چند دی کڑی ہائی ٹو۔ اچھا، نعیمی بھائی آہدے پن کہ اوکے، اللہ حافظ بھٹی صاحب۔ خیر سئیں سوہݨا، کݙے ویندے پئے وے سرکار، کݙے ویندے پئے وے سئیں، میری جند، میری جند، کݙے ویندے پئے وے سئیں؟ بلکہ ٹھیک ہے، تساں ڄلو تے میں تہاݙے نال ول واٹس ایپ دے نال رابطہ کرینا، ٹھیک ہے نا؟ You four عمر آہدے پن کہ کرن باجی، آمین، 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 ثم آمین، آمین۔ کون کون ساݙے نال ہیں سئیں؟ لازماً چار دی واچنگ ہے تے چار دی واچنگ نال نال ہیں، تھوڑا ویڈیو واچ کر لوں۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے سر جی، ٹھیک ہے سر، ٹھیک ہے، کر لو، کر لو، ویڈیو واچ کر لو۔ تے کرن ویلاگز آہدے پن کہ سب کو کامیابی ملے، آمین، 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 ثم آمین، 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 آمین۔ عمر بھائی آہدے پن کہ بھٹی صاحب آج کل کال پہ نہیں آتے۔ بھائی جان کال دے اتے نا، تقریباً بس جلدی یار نیندر آ ویندی، ایں وجہ کنے یار بس نہ پچھو حال، کال دے اتے ایں وجہ کنے سر کائنی آندے۔ اڄ انشاءاللہ آندے پئے ہیں سر۔ ول اوندے کنے بعد پتہ ہے کہ کال تے جس ٹائم آؤں نا میری جند، ول کہیں دی ویڈیو وی واچ یار نہیں سے کر سکدے۔ بس ول ایں وجہ کنے تھوڑا ول، ویسے وی ٻئے وی مسائل ہوندن نا کافی سارے۔ تے ایں وجہ کنے سر زیادہ تک پتہ ہے کال تے ول جب تک کال اساں نہ کروں تک پتہ ہے نیندر ساکوں نہیں آندی۔ ول تھوڑی بہتی بس گپ شپ لا گھنے، ول زیادہ زیادہ مثلاً دیر تک نہیں سے لا سکدے نا گپ۔ اڄ انشاءاللہ، انشاءاللہ ول کوں کرینے ہیں سر، کال دے اتے آنے ہیں انشاءاللہ۔ اچھا جی، تے کرن باجی ساݙے نال نال، کمال مہربانی، بہت بہت شکریہ پیاری سسٹر، بہت بہت شکریہ۔ بس ہݨ تقریباً ایویں 10، 15 منٹ ٻیٹھے ہیں، اوندے کنے بعد ول انشاءاللہ، انشاءاللہ بس ول خیر آباد آہدے ہیں انشاءاللہ۔ تے ساݙے نال ہیں سئیں ہوپ فار گڈ ڈے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام پیاری سسٹر، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ آپ کیسی ہیں؟ طبیعت سے ٹھیک ہے آپ کی؟ کیسے ہیں آپ؟ جی الحمدللہ، اللہ پاک دا احسان، تہاݙی دعا چاہیدی ہے، شکر الحمدللہ، ماشاءاللہ۔ کمال مہربانی پیاری سسٹر، تساں ساݙی لائیو جوائن کیتے، کمال مہربانی، بہت بہت شکریہ پیاری سسٹر، بہت بہت شکریہ۔ کرن ولاگز آہدے پئن، ہوپ فار، وعلیکم السلام۔ تے ہوپ فار، پیاری سسٹر آہدے پئن کہ الحمدللہ میں بھی ٹھیک ہوں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، اللہ پاک تہاݙیاں پریشانیاں دور فرمائے، میری پیاری بہن۔ میرے کوں پتہ ہے تساں ہیں ٹائم بڑے مسائل دے وچ، اللہ پاک تہاݙیاں پریشانیاں ختم فرماوے، اللہ پاک تہاکوں لمبی زندگی عطا فرماوے، ماشاءاللہ۔ اچھا، اوندے کنے بعد ہوپ فار آہدے پئے لائک ڈن کے ساتھ، کمال مہربانی پیاری سسٹر، کمال مہربانی۔ اچھا جی۔ تے پیاری سسٹر آہدے پئن، آپ کے گھر والے کیسے ہیں؟ جی باجی، الحمدللہ، اللہ پاک دا احسان، تہاݙی دعا چاہیدی ہے، شکر الحمدللہ، ماشاءاللہ ٹھیک، رب دا احسان، بالکل ٹھیک، ماشاءاللہ، اللہ پاک دا احسان۔ عمر بھائی آہدے پئن، جی ہاں، جی ہاں، میں سمجھ رہا ہوں جو مسئلہ ہیں، جو مسئلے ہیں، جو مسائل ہیں۔ اچھا جی۔ تے اوندے کنے بعد سئیں پیاری سسٹر آہدے پئن، آمین ثم آمین بھائی، آمین، آمین۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، اللہ پاک۔ بس باجی، آخر زندگی دا حصہ ہے نا، آخر ݙکھ سکھ تے زندگی دا حصہ ہے نا پیاری سسٹر۔ بس اللہ پاک تہاکوں کامیابی عطا فرماوے بس۔ اچھا، اوندے کنے بعد کرن باجی ساݙے نال نال، کمال مہربانی۔ ہوپ فار گڈ ڈے باجی آہدے پئن، بہت شکریہ بھائی۔ اوندے کنے بعد آمین، آمین، ثم آمین آہدے پئن۔ تے ٻئے ساݙے نال سئیں امیزنگ میکینیکل فیکٹس۔ السلام علیکم، لائک ڈن کے ساتھ سر، کمال مہربانی، کمال مہربانی علی بھائی، کمال مہربانی سر، بہت بہت شکریہ پیارے بھائی، کمال مہربانی۔ ٻیا سئیں کیا حال ہے؟ بہاولپور دے شہزادے، کیا حال ہے سئیں جناب؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے، سب خیریت ہے، بچے ٹھیک ہیں سئیں؟ اوندے بعد سئیں ہوپ فار گڈ ڈے آہدے پئن کہ عمر بھائی، ادھر سب کو بلائیں، بولیں مجھے جوائن کریں۔ عمر بھائی، ادھر سب کو بولیں مجھے جوائن کریں۔ اچھا جی، اوندے بعد کیا، ہائے کرن ولاگز۔ اچھا جی۔ ہوپ فار گڈ ڈے آہدے پئن، ہائے کرن ولاگز۔ عمر بھائی آہدے پئن، ہوپ فار، اللہ پاک آپ کی مشکلیں آسان فرمائے، آمین ثم آمین۔ تے کرن باجی آہدے پئن، ہوپ ہیلو۔ تے ہوپ فار اس، آمین ثم آمین۔ اوندے بعد امیزنگ میکینیکل فیکٹس آہدے پئن، الحمدللہ، آپ سنائیں، آپ سناؤ خالد بھائی؟ اللہ پاک دا احسان، علی بھائی، اللہ پاک دا کرم، تہاݙی دعا، دعا، شکر الحمدللہ، ماشاءاللہ ٹھیک ہیں، رب دا احسان بھائی جان، رب دا احسان، بالکل ٹھیک، اللہ پاک دا کرم بھائی جان۔ تساں اپݨا حال سݨاؤ، طبیعت سے؟ اڄ دا ولاگ سی اپلوڈ کیتے وے، اللہ کہن وے کیتا، اگر کیتے وے تاں ڳالھ ہے کہ یار میں اڄ ڳیام شادی دے اتے، ذرا شادی دے اتوں آیا، واپسی جان آیا، تقریباً کافی لیٹ تھی ڳیام، 9 وڄے گھر پہنچا۔ ول آوݨ سیتی ہی آ تے نا، تے ول لائیو جوائن کر گھدے بھائی جان۔ بس ول ایویں، بلکہ 9 کنے بعد وچ پہنچا لالا۔ 9:30 وڄے آ تے نا لائیو جوائن کیتے۔ تے اڄ کیتے وے اپلوڈ کن وے کیتا بھائی جان۔ اچھا جی، تے ہوپ فار گڈ ڈے آہدے پئن کہ پیاری سسٹر آہدے پئن، you for عمر بھائی، آمین۔ تے ہوپ فار گڈ ڈے آہدے پئن کہ hello, how are you? Amazing mechanical facts آہدے پئن کہ بھائی میں ہسپتال میں بیٹھا ہوں۔ بھائی میں ہسپتال میں بیٹھا، کیا وجہ؟ خیر ہے بھائی جان، ہسپتال اچ وے، خیر ہے، بہاولپور ہی وے، کیا خیر ہے، کیا مسئلہ ہے بھائی جان؟ اچھا جی، تے اشفاق بھیا تے ساݙے نال ہن سئیں اشفاق حسین، اشفاق حسین۔ ہیلو، ہیلو بھائی جان اشفاق حسین، کیا حال ہے سئیں؟ طبیعت سے ٹھیک ہے لالا؟ خوش مزاج ٹھیک ہے سئیں؟ کمال مہربانی سئیں، لائیو جوائن کر، کمال مہربانی سئیں، تساں ساݙی لائیو جوائن کیتے، کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی، بہت بہت شکریہ۔ تے ہوپ باجی آہدے پن کہ کرن ولاگ 7۔ اچھا جی، ہوپ باجی آہدے پن، اور you for عمر بھائی، مجھے جوائن کریں۔ اچھا جی، امیزنگ، علی بھائی آہدے پن، ابا جی ایڈمٹ ہیں۔ اوہو، کیا تھی ڳیا سئیں؟ خیر ہے سئیں؟ اللہ پاک انہاں کوں سکھی صحت عطا فرماوے یار۔ نہیں، ہسپتال کیڑھی، وکٹوریا دے وچ وے؟ علی بھائی، وکٹوریا چ وے یا سول وچ؟ اللہ پاک کرم فرماوے یار، اللہ پاک کرم فرماوے۔ اچھا، سر، اللہ پاک کرم فرماوے یار، پریشان نہ تھیو، اللہ پاک کرم فرمیسی انشاءاللہ۔ سارے جتنا بھیݨ بھرا وے نا، سارے علی بھائی دے ابا جی ہیں ٹائم ایڈمٹ ہن ہاسپٹل وچ، سارے آمین آکھو جی، اللہ پاک انہاں واسطے دعا منگو جی، اللہ پاک انہاں کوں سکھی صحت عطا فرماوے۔ تاں تہاکوں خود کوں پتہ ہے کہ جیڑھا بندہ بیمار ہوندا نا یا بندہ ایڈمٹ ہوندا، تہاکوں خود کوں پتہ ہے کتنا پریشانی ہوندی ہے۔ اللہ پاک انہاں کوں سکھی صحت عطا فرماوے۔ آمین، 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 ثم آمین۔ پیارے بھائی، پریشان نہ تھیو علی بھائی، اللہ پاک کرم کریسی انشاءاللہ۔ تے ہوپ باجی آہدے پن کہ میں گفٹ ڈن کروں گی آپ کو۔ عمر بھائی آہدے پن، اوکے، میں جوائن کرتا ہوں۔ اشفاق بھائی آہدے پن کہ میں ٹھیک بھائی، الحمدللہ، فٹ فٹ، ماشاءاللہ۔ تے اشفاق بھائی آہدے پن کہ آپ کیسے ہیں؟ جی الحمدللہ، اللہ پاک دا احسان اشفاق بھائی، اللہ پاک دا کرم، تہاݙی دعا چاہیدی سئیں، شکر الحمدللہ، ماشاءاللہ ٹھیک ہیں، اللہ پاک دا کرم ہے سئیں، تہاݙی دعا، دعا، شکر الحمدللہ، ماشاءاللہ فی الحال تاں ٹھیک ہیں، رب دا احسان ہے سئیں۔ تے ہوپ باجی آہدے پن، اللہ پاک صحت دے آپ کے ابو کو، آمین، آمین، ثم آمین، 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 ثم آمین باجی، آمین۔ بڑی مہربانی پیاری سسٹر، دعا کیتے وے، کمال مہربانی۔ اچھا جی۔ اوہو، ول تاں گردے دا مسئلہ ہے علی بھائی۔ کارڈیالوجی سینٹر، وکٹوریا ہسپتال بہاولپور، کارڈیالوجی۔ اللہ پاک کرم کرے یار، بس اللہ سئیں رحم کرے یار۔ اچھا جی، ہوپ باجی آہدے پن، thank you for عمر بھائی۔ اچھا جی، تے ہوپ باجی آہدے پن کہ عمر بھائی کمنٹس بھی کرنا۔ عمر بھائی آہدے پن کہ آمین ثم آمین۔ ہوپ باجی آہدے پن کہ میں ریٹرن کروں گی انشاءاللہ۔ عمر بھائی آہدے پن کہ میں حاضر، ابھی کر دیتا ہوں بس سسٹر۔ تے ہوپ باجی آہدے پن کہ اللہ پاک ان کو صحت والی زندگی عطا فرمائے، زندگی دے۔ امیزنگ، امیزنگ بھائی، آمین، آمین، ثم آمین پیاری سسٹر۔ بس دعا کی کرائے، اللہ پاک کرم کرے، اللہ پاک انہاں کوں سکھی صحت عطا فرماوے۔ اچھا، ہوپ باجی آہدے پن کہ اوکے عمر بھائی، thanks. کرن باجی کتھاں چلے ڳئے وے؟ کرن باجی ساݙے نال ہیوے یا چلے ڳئے وے؟ کمنٹس کریسو لازماً۔ اچھا، ہوپ باجی آہدے پن کہ انشاءاللہ۔ ساݙے نال کون کون ہن؟ چھی دی واچنگ ہے تے کمنٹس ہک وی کائنی، تقریباً ݙو آندے پن کمنٹس۔ لازماً کمنٹس کریسو، کمنٹس CCTV نہ بݨے ٻیٹھے رہو۔ مہربانی کرو، کمنٹس کیتی رہو نال نال۔ انشاءاللہ بس تھوڑی دیر ٻیٹھے ہیں، اوندے کنے بعد بس ول اللہ حافظ آکھسوں انشاءاللہ۔ اچھا جی، اوندے کنے بعد عمر بھائی آہدے پن کہ welcome hope sister. چھی دی واچنگ، چھی دی واچنگ، کمنٹس ہک وی کائنی آندا پیا، رک ڳئے، کمنٹس رک ڳئے۔ کمنٹس کریسو لازماً، کمنٹس لازماً کمنٹس کریسو نال، تاکہ ساکوں پتہ چلے نا کون کون ساݙے نال ہن۔ چھی دی واچنگ ہیں ٹائم۔ اوہو، ہارٹ کا مسئلہ ہے۔ اچھا، دل دا مسئلہ ہے۔ میں اوں آکھیا، میں آکھیا بھئی دل والی ہسپتال ہے، اتھاں ایندا مطلب ہے دل والے وارڈ اچ وے بھائی جان۔ اللہ پاک کرم کریسی بھائی جان، اللہ پاک کرم کریسی۔ نہ بھائی جان، اتھاں will care بالکل ٹھیک تھیندی ہے۔ اگر ملتان دا تاں مسئلہ کوئی نہیں۔ علی بھائی، اے میکوں ݙسیسو، ملتان دا مسئلہ تاں کوئی نہیں۔ ملتان تاں، ملتان والا اگر ہووے نا مسئلہ، ملتان اگر اتھاں کیئر ٹھیک ہووے تاں ٹھیک ہے۔ اگر ملتان کارڈیالوجی سینٹر دے وچ اگر تہاکوں کوئی ہووے مسئلہ تاں میکوں لازماً ݙسیسو، ٹھیک ہے نا؟ اتھاں میرے پیارے بھائی کھڑے ہن ماشاءاللہ، اتھاں تہاکوں فل انشاءاللہ فل اتھاں تہاکوں تعاون ملسے انشاءاللہ۔ ٹھیک ہے نا، اگر اتھاں بالکل ٹھیک ہے تاں کوئی مسئلہ کائنی، کیونکہ تہاکوں پتہ ہے اے تاں ہک کارڈیالوجی جیڑھا نا وکٹوریہ دے ہک بالکل چھوٹا جیہا ہک سسٹم ہے نا، تے ملتان دے تہاکوں پتہ ہے ماشاءاللہ بہت وݙی ہاسپٹل ہے کارڈیالوجی سینٹر۔ ملتان دا کوئی مسئلہ ہووے تاں میکوں لازماً پیارے بھائی ݙسیسو علی بھائی، ٹھیک ہے نا؟ اللہ پاک، اللہ پاک کرم کریسی علی بھائی، پریشان نہ تھیو، اللہ پاک رحم کریسی سئیں۔ تے حب باجی پن، اللہ سب کو کامیاب کرے اور عزت اور خوشیوں والی زندگی دے، آمین ثم آمین۔ آمین، آمین پیاری سسٹر، آمین ثم آمین پیاری سسٹر۔ اچھا، ہݨ جیڑھے کیڑھے کیڑھے ساݙے نال ہن سئیں، لازماً تساں کمنٹس کریسو۔ بس ہیں ٹائم اجازت منگدے پئے ہیں، کیونکہ کافی سارا ٹائم تھی ڳئے۔ تے بس ول ہݨ کافی سارا ایویں سمجھو کہ ٹائم کافی سارا تھی ڳیا، تقریباً ٹائم تھیندا پئے سئیں، اوہو 11:30، 11:30 تھی ڳئے سئیں۔ کمال مہربانی تساں سارے دوستاں دی کہ اتنا سپورٹ کیتے وے، کمال مہربانی، ساݙے نال جڑے رہ ڳئے وے، کمال مہربانی پیاری sister. Hope for good day, کمال مہربانی پیاری سسٹر، اللہ پاک تہاکوں لمبی زندگی عطا فرمائے، اللہ پاک تہاݙیاں جیڑھیاں مصیبتاں نا، تہاݙیاں پریشانیاں دور فرماوے پیاری سسٹر، کمال مہربانی، بہت بہت شکریہ پیاری سسٹر۔ تے کرن باجی تہاݙی وی کمال مہربانی، عمر بھائی تہاݙی کمال مہربانی، امیزنگ میکینیکل فیکٹس علی بھائی تہاݙی وی کمال مہربانی، ساریں دی کمال مہربانی، جیڑھے جیڑھے میکوں سپورٹ کریندن کمال مہربانی ساریں دی۔ تے ہیں ٹائم سئیں اجازت منگدے پئے، انشاءاللہ، انشاءاللہ ول، انشاءاللہ کل، انشاءاللہ زندگی رہ ڳئی تاں انشاءاللہ ول کل دوبارہ لائیو جوائن کرو، انشاءاللہ کل ملسوں، انشاءاللہ تب تک اللہ حافظ۔ علی بھائی میں تہاݙے نال واٹس ایپ تے رابطہ کرینا، علی بھائی۔